سلام کاک حسێن عەزیز، شەوەد وە خێر، فرە وە خێر هاتیە. خێران دابی، خاسی کاکێ، سلامەتی؟ مەمنونم، خوەش بید، سلامەت بید، ڕێز و حورمەت ئەڕا گشت دووسەیل و هاوڕیەیل عەزیزیش دیریم، گشتان وە خێر بین. خوەشحاڵم هامە خدمەت جنابد و مێمانەیل عەزیز و هاووڵاتیەیلمان. مەمنونم، خوەش بید، سلامەت بید. با بزانم کاک خوامرای عەزیز و کاک دورش جانگیر عەزیزیش تەشریف داشتوین، کەم کەم شروع کەیمنە بەرنامە. هاوڕیەیل عەزیز، ڕێز و حورمەت ئەڕا گشت عەزیزەیل دیریم. هەر عەزیزێگ هەر پرسیارێ داشت، توێنێد بنویسێدێ و ئیمەیش فرسەت بود و مەجال بود، حتمەن پرسیارەگانیچ لە عەزیزەیل پرسیمن. کاک خوامرای عەزیز، فرە وە خێر هاتیە وە چەوم. یا عەلی مەدەد کاکی گیان، شەوتان وە خێر. ئەرز یا عەلی مەدەد دێرم وە خدمەت جناب خەلیفە برای عەزیز. خزمەتکارم کاک خوامرای گیان، فرە وە خێر هاتی وە بان سەرم، خوەشحاڵم زیارەتت کەم. سلامەت بید ئیشەلا. خب، دەنگمان چوینە کاکی؟ دەنگ عالیە، هیچ مشکلێ نەیرێ. فقط یە کار توێنیم بکەیمن. زەمان چە بکەین؟ هەر زەمانێک هەر کام لە عەزیزەیل قسە کردن، ئەوانەی کە قسە ناکەن توان گوش بێن، فقط توێنین مایکەگەدان یا ئەو دەنگ سەدا بوەسین کە دەنگەگە پەخشەو نەو. من ئەلان بزانم توی بخەمێ بان بەڵەنگوو، لە فکرم چیە کاکی، توی خستمێ بان بەڵەنگوو. کاک حسێن، سەفەگە کوتید ئەو مایکەگە دیارە. نا، ئەوەی کە بخەیمە بان بەڵەنگوو دەنگەگەی بەرزەو بوو. بەسیدێ، نە، فقط بوەسد. توێنید ئەو زەمانێک کاک خوامرای قسە کەی تو دەنگەگەی خوەد بەسید، دی هیچ دەنگ نا، ئەوە زانم، ئەوە زانم. چوی دەنگم، چوی گوشیەگەی خوەم بخەمە بان بەڵەنگوو. نا، ئەلان هیچ ئیرادێک نەیرێ. فقط تو توێنی زەمانێک، ئەلان مشکل نەیریم وە ئی فەرمە. ئەگەر مەسەلەن پێشات ئی کارە کەیمن. با دوربین چرا. دەنگ ئیوە کەمێ بەرزتر بژنەفم، دەنگدان خاس بژنەفم. ئا، فقط دەنگ خاس بژنەفی. مەسەلەن توێنید بەعزی موقع دەنگەگەی خوەد بوەسی، دەنگ کاک خوامرای مەسەلەن قسەکەی قەشەنگ شنەفید، یا دەوریش جانگیر قسەکەی قەشەنگ شنەفید، لە شوون نەوبەتت هات دەنگەگەی خوەد واز کەی. ئەلبەتە مشکل من متوجه یانە گشتی هەم. مەنزەرە گوشیەگەی خوەم خەمە بان بەڵەنگوو، یعنی دەنگەگەی بەرز. نە، نە، ئەلان عالیە، دەنگت هیچ مشکل نەیرێ کاک حسێن. دەنگم لە لای خوەم بەرز بوو، نە لە لای تۆ. ئا، لە بەقەڵ گوشیەگە دکمەیگ دیرید لە بەقەڵەو توێنی دەنگەگەت ئضافە بکەی. ئەوەیشە زانم کاکی قوربانت. ئەی باشە. جدا لەوە چشتێ نەیرێ کاک حسێن. بگوزاریم. نە، وەختێ مەسەلەن، وەختێ ئایەم هەس وەگەردی یا قسە خەید بان بەڵەنگوو. ئۆکەی، بگوزاریم لەوە. دەورش جانگیر عەزیز، فرە وە خێر هاتی وە بان چەوم. قوربان یا عەلی مەدەد، مەرحەبەتان زیای. حاڵ سەرکار جناب آقای مرادی و جناب خەلیفە حسین، خوەشحاڵم لە دیداردان لە جەماڵ کاکی عەلی یوسف شاهی. قوربان. خوەشحاڵ بیم هامە حزوردانم. خوەش بین. خێراتی وە بان یا عەلی مەدەد وە خێر بای. خوەشحاڵم هامە خدمەت سەرکار و ئاقای خودا مرادی. وەتن یارێ، تەشەکر کەم. سڵامەت بین ئەزیزین، چەو منین. گشت دووسەیل و هاوڕێیل ئەزیز وە خێر باین، ڕێز و حورمەت ئەڕا تەک تەک گشتان دیریم. هەر ئەزیزێک هەر پرسیارێک داشت توێنێد پرسیارەگان بنویسین، فرسەت بی یا وەخت بی، حتمەن من پرسیارەگان پرسم. خو وەرجە گشت با بچیمە لای دەوریش جانگیرە ئەزیز. پرسیار ئەوەڵێ بکەیم، موسیقی چ جایگای لە ئایین یارسان؟ بەڵێ، ئەوەڵ ئاخرمان یار، موسیقی یە چشتێگە کە مختص مەردم ئیمە تەنیا نییە. تەمام بەشەریەت لە سەتح جەهان موسیقی دوست دیرن و تەمام پەیامبەرەێل گەورە و تەمام شوجاعان، ئیمامەیل، ئەولیاگەێل گشتیان موسیقی تەرویج دانە ئەڕا بەشەریەت. موسیقی کولەن قەزای روح بەشەرە. یەعنی موسیقی ئنسان لە خەو بیدار کەی. موسیقی روح ئنسان بیدار کەی. سەیقەل وجود ئنسان دەید. ئیمە لە ناو دین یارسان هەر ئەو جوورە دەفاترمان بارها ئشارە وە پێ کردگە و تەفاسیرەێل دەر موردی دیریمن، موسیقی یەکی لەو جایگاه گەورەسە ئەڕا مەردم یارسان. متەوەلد بیینمان با موسیقیە، نەزر دواداینمان با موسیقیە، مردگ وە خاک ناینمان با موسیقیە، لەحەزات خوەشی و تەنگیمان با موسیقیە. ئیمە لە موسیقی ناتوانیم جیا بویم، چوین دەفتەرمان فەرمایش کەی: نەزم تەمیرە و بەزم حەقانی، نانداران بێ نان فەنا کەیم فانی. ئیمە نەزم تەمیرە و بەزم حەقانی بزرگترین نەقمەیگە کە ئیمە ئعتقاد وەپی دیریم، جزء مەسائڵ ئایینیمانە، جزء موسیقی ئایینیمانە، ئەڕامان موحتەرەمە. حاڵا غەیر ئەز مەسەلەی تەمیرە، هەر ئەو جورە کە دەورەی شاخوەشین 900 ساز وە سدا دەراوردگە شاخوەشین، ئیمە وە مەزهەر حەق زانیمنەی. بێ ئزافە یارانێ و ئەو شاگردەلە کە 900 ساز وە سدا دەراوردنە، یەکی لەوانە هندووە، لە هندوستان هاتگە، هاتەسە حزور شاخوەشین. ئوستاد چەنگ و ڕباب بیە، هاتەسە حزور شاخوەشین ک یان مەقلوب بکەی. هندو وە ڕیاڵەت، هندو مەکەرەو کەعبە وە ڕیاڵەت، ئەر برێندارەنی با پاک بوو ناڵەت، مەردان سەڕاف میشناسان کاڵات. ئەو کاڵایە وەختێ تێ تماشای ئی جەمە ئەزیزەلە شاخوەشینە کەی کە هەر کامیان یەک ساز و یەک نەوا و نەقمەیگ دەرتێرن، وشی ئاغا ئیوە ئەسەن خواین، من ناتوانم دەر مقابڵ ئیوە چەنگ و ڕباب بژەنم. لەورە ئیمان وەپیان تیری، ئەسەن سەرسپردەیان بوو. لەورە وە ئی جەم گروه عەزیز شاخوەشینە پەیوەستە بوو. هندو لە هندوستان هاتگە. ئیمە مەردم یارسان کلەن مەوزوع موسیقی وە یەک مەرکەز فرە گەورەیگ زانیمەی، وە یەک ساز فرە عەزیزیگ زانیمەی کە قودرەت باتنی و روحی و عرفانی دە وجود هەر ئنسانێگ وە عەقیدەی ئیمە مەردم یارسان. خوەمان پایبەند وەی جوملە هەیمن. مەمنوونتم، دەست خوەش بوو، سپاس، دەوریش گیان. کا حسێن خەلیفەی عەزیز، با بچیمە سەر پرسیارێک لە جنابت و خێراتن کا ئارام زامەتکەش عەزیز، کە یەکی لە زامەتکیشەیل کومەڵگای یارسان. کا حسێن، شاید ئەڕا من پرسیار بی و شاید ئەڕا فرە لە کەڵام خوەنەیلش پرسیار بوو. شاید فرەیکیان بزانن، فرەیکیان نزانن. ئیمە کەڵامێ دیریم وە ئسم ئەی دەیار دەیار. چە پەیامێک لە ناو ئی کەڵامە وجود دیرێد؟ ئەگەر بکریەت ئەڕامان تەوزیح بیەید، مەمنوون. مەمنوون کاکی، خستیدەمە فکر گفتوگوی کە وەیەکەو داشتیمن هەر لەسەر ئی کەڵامە کە لە مەزهەر شاید معنی خود وشە یا واژەی دەیار ئەڕا فرە لە عەزیزەیل نامەفهوم بوود و معنی ئی کەڵامە نەزانن. یە سەربەند کەڵامە، یەکی لە مقامەیل یاریە و جێ دەوریش جانگیر عەزیز ئشارە کردە، یەکی لە 72 مقام یاریە. هەی دەیار دەیار، ئاها هاو دەیار، حەقەن خاوەنکار، ئاها هاو دەیار. حەقیقەتەن من لەسەر ئی کەڵام گفتوگوەری داشتم چەندین هەسا کە وەلی کەمێ تەوافق نەکردیمن مەفهوومەگەی چەس، مەعنیگەی چەس. و هەر کامێگان تەفسیر خاسێگ لە کەلیمەی دەیار داشتنە کە لە حەقیقەت دویر بیە. دەیار وە مەعنای ڕەهگوزەر، جویەندە، ئەوسا کەسێ کە سالک بی و ئەسڵا واتەیە تەریقەت بکەێ و بڕەسێدە یە مەقسەدێ، حاڵا ئەو مەقسەد و ئەو مەقسەدە یە مەحبوبی بی یا وێگە وەسڵا جویای حەقیقەت بی، وە پێ وەتیان سالک. کەسێ کە تەیە تەریقەت کەی، کەسێ کە ڕەهگوزەرە، باید یە کەڵامێگە تەقریبەن خەتاب کەیدە ئەوانەی کە جویان، جویەندەی حەقیقەتە، جویەندەی حەقن. ئوژێ هەی دەیار دەیار، کەێ دەیار، یعنی مخاطب قەراریان دێ. هەی، بەتە خوەمان نەرسیم، هەی فڵان کەس. ئوژێ هەی دەیار دەیار، ئاها هاو دەیار، ئاها فڵان کەس، هاو دەیار. دەیار وە مەعنی ئەی کەسی کە جویەندەی، ئەی کەسی کە ڕەهگوزەری، سالکی، حەقەن خاوەنکار. ئاها هاو دەیار، یعنی خاوەنکار ها لەیرا و خاوەنکار لە جێ حەق نیشتگە. ئەگەر جویەندەی ڕاه حەقی، ئیە مەسیر دە و ئیە ڕێ دە. لەورا کەلیمەی دەیار کەمێ نامەفهوومە ڕا، وەتە مەنزوور ئوستادەیل عەزیز فرەیگە 100% من شانس ئەوەیگە لە خزمەتیانە بم یا وەگەلیانە گفتوگو بم نیاشتمە. وەلی یەکی لەو کڵامەیلەسە ک یە مقدار مشکلە کەلمەی ئەو دەیانەیە قابل فەهم نەویە. دوی مەسەلەن کڵامێ دیریمن ک لە مەوقەی بیشتر خاکسپاریە ئستفادە لەلی کریەێ، سەربەنەگەی وەسە فانی فانیەن یا فانی فانیمەن یا مەولا فانیم بەتاڵەن یا داوو. ک ئەگە فرسەتی بی من دوارە لە فرسەتی ترا لەسەری کڵامیش قسە بکەم. چون حەقیقەتەن مەعنا و مەفهوم و واقعی کەلیمە شیوە نەکریاس، ئەوەسە وە جوورەیل مختلف ئی کڵامە بەیان کری. ئەوەسە یەکی وشێ فانی فانیمەن یا مەولا، فانیم بەتاڵەن یا داوو، یەعنی لە زوانی خوەی وە ئیشێدەی، یا بشیمن لە زوانی ئەو کەسێ کە فەوت کردگە ئیشێدەی، یا ئەوەیگە بشی فانی فانیوەن، فانی فانیەن، یەعنی وەکو جوملەیگە خەبەری، فانی فانیەن یا مەولا، فانی بەتاڵەن یا داوو. ئەگە فرسەت بی، وەخت بی دەبێ، من خوەشم دی یە مقدار ئی کڵامە شیوە بکەم. بفەرموو. مەمنون کا حسین. کا حسین، ئەگەر هەنسفری لە دەسڕەس هەس، هەنسفریش یە بار ئستفادە بکەی، بعد از قسەیل کا خوامرای و دەوریش جانگیر، بزانیم هەنسفریەگە بێشتر جواو دەی، یە مقدار دەنگەگەت خاس ناتێ. وە خێراتن کا خوامرای عەزیزیش بشم، دوبارە وە خێر باید، وە خێراتن گشت هاوڕێیل عەزیزیشم. با بچیمە سەر پرسیاریگ لە کا خوامرای عەزیز. لەبارەی دەسەبەندی ئەدیان ئەڕامان تەوزیح بیە. دین یارسان جزء کدام یک لەی دەسەیلەسە؟ خوب، ئەوەڵ ئاخر یار ئەرز یا عەلی مەدەد دێرم وە خدمەت بانی ئی بەرنامەێ وەزین و گرانسەنگە، جناب ئاغای یوسف شاهی و ئەساتید عەزیز، جناب ئاغای خەلیفە و جناب ئاغای رەجەبی بزرگوار و هەمچنین تەمام کەسانێک لە ناو لایفن و کەسانێک بەعدەن ئی لایڤە تماشا کەن و گووشە لێ دەن. من یە مقەدەمە وە خدمەتان ئەرز کەم و چمە سەر سواڵەگە جنابالی. دەفتەر دیوانە گەورا ئاسەی خاموش فەرمایش کەێ، خواجە عەلائەدین بەڵخیە نان مێیەی چ بخوارا، گەوهەرم ئاوردەن پەری ئەشنەوا، وە سێر و تەمەیارش نمێی مێیەیش وە ئاورا. ئی گەوهەرە ئاوردنە ئەڕا کەسێ ئاوردنە کە منەتێ بویە و واقعاً وە تەمام وجود ئەو ورسگیە حەقیقەتە ئحساس بکەن. دەوریش ڕووسەم باوەجانی یەکی لە چلتەنە یاسی براکەس فەرمایش کەێ، ڕووسەم نەی سەودا دەس کووتا مەکەر، پەی دووسان بنیەر دوکان گەوهەر. هەر کەس جویارەن مێەو مەسانو، بازێ نوسخە نویسا بەیەو بسانو، وەلی فکر کەم مێەو مەسانو دروسترە. هەر کەس جویارەن مێەو مەسانو، ئەر جویانو پەیوش بمانو. سەعدی فەرمایش کەێ، دەر ئەقسای گیتی بگەشتم بەسی، بسەر بردم ئەیام با هەر کەسی. دریغ ئامدم زان هەمە بوستان، تهی دەست رفتن سوی دوستان. مرا گر تهی بود از آن قند دست، سخنهای شیرین‌تر از قند هست. ئی سخنەیل شیرینە فەرمایش گوهەربار دەفتەر و بزرگانە کە وە خدمەتان ئەرزێ کەم. خوب، لە یە ئەنوا تەقسیم بەندی ئەڕا ئەدیان کردنە، منتا یەکی لە تەقسیم بەندیەلێ کە من دڵم گردیە یەسە کە وە دو دەسە یا دو کەتەگوری بەشی کردنە. یەکی ئەدیان غەربی، یەکی ئەدیان شەرقی. ئەو ئەدیان غەربی یا سامی یا ئبراهیمیە کە ئی سێ ناوە دیری، شامڵ یەهودیەت و مەسیحیەت و ئسڵامە. ئەدیان شەرقی شامڵ میترائیسم، زەرتشتی، مانەوی، یارسان، هندویزم، بودیزم، جەینیزم، تائویزم و کونفوسیوسیزم. هەر ئەو جوورە کە مڵاحزە فەرماین و ئەساتید لە جەریان هەن، دین یارسان لە لحاظ ئانتولوژیک یا هەستی شناسی یا وجود شناسی و هەمچنین لە بوار ئەپیستمولوژیک یا معرفەت شناسی، بود جزء ئەدیان شەرقی، یعنی سنخیەتی بیشتر با ئەدیان شەرقیە تا غەربی. دین یارسان لە ناو ئی دەسە قەرار گری. حالا لازمە دەر مورد قدمەت یارسانیش وە دنباڵی ئەرز بکەم، ئەریج نەوبە دووسانی ترە کە ئەساتید بەندە دی. بفەرمە کاک خوامرای، بفەرمە. لە مورد قدمەت دین یارسان، هەر ئەو جوورە کە ئەساتید زانن، هەڵگەردیە زەمان دڕ، یانێ زەمان قەبڵ ئەز ئافەرینش و تەجەلی دووم حەزرەت حەق. خوب، دەر مورد ئی تەجەلیە چە ئەنواع و ئەقسام تەیف وەسیگ لە نەزەرات دریا. منتها یەکی لە نەزەریەیل مەشهوور یەسە کە ساحب کەرەم وە تواس تەجەلی بکەی، تەجەلی زاتی کرد، یانێ تەجەلی خوەی وە خوەی. لە شوون ئەوە تەجەلی سفاتی کرد، یانێ خڵقەت و ئافەرینش کاینات و فرشتەگەل. و تەجەلی سووم بیە خڵقەت بەشەر. لە بەن هاوەشوونەوەی شێخ ئەمیر و بەن یاران تەدبیری دەفتەر نەوروز ئشارە وە تەکەون و شکڵگیری دین یارسان و سەرسپردگی لە ناو دڕ کریا. جاڕ یاری و بەیاوبەس پردیوەری و داوەت عام وە دین یارسان لە زەمان سولتان ساکەو لە پردیوەر سوورەت گردگە. پەرتووک پیرووز یارسان یا کتاو مقەدەس یارسان، هەر ئەو جوورە کە خوەتان زانین، مەعروف وە دەفتەر، و ئی دەفتەرە یە دەفتەر نییە، بەڵکە تعداد ئیمە دەفتەر دیریم. دەفتەرەیل یارسان و پەرتووکا مەسحەفا ڕەش و جڵوە پەرتووکن پیرووزا ئۆلن ئێزدی، یانێ کتاو مقەدەسە ئیزەدیەل، ئیانە وە دنباڵ یەک، ئەوەڵ دەفتەر، بەعد ئەو کتاوەل ئیزەدیە، جز ئەوەڵین میراسگەل، هەساو بکەن نوشتاریە کوردە. با تەفاوت چەن سەد ساڵ بەعد ئەز ئیانەسە کە یەواش یەواش هەساو بکە ئیمە ئاسار نوشتاری دیریم و ئەغڵەبیش وە گویش هەورامی بیوە و خولاسە، من مەتاڵب فرە نویسام و ئامادە دیرم، وەلی خو هەر موقع جناب عالی ئشارە کەی کە من وەخت بێمە ئەساتید. مەمنونتم. خوەش بوو، با بچیمە لای دەوریش جانگیر عەزیز. جناب ڕەجەبی عەزیز، لە جایگ ئاسی براگە فەرمایش کەێد، هەر کەس ئی ڕا وە یار بزانو، سەڕافەن سەڕاف ک فیش مەمانو. مەنزوور لە ئی فەرمایش ئاسی براگە چەس؟ بەڵێ، هەر ئەو جوورە ئی بەنە فەرمایش کەی دەوریش دەوریشان، دەوریش مەولا ئاغای دەوریشان، وە ڕەمز ڕەوشت ڕیازەت کیشان، وە جەم 40 تەن یار نە دلیشان. هەر کەس کە ئی ڕاه وە یار بزانو، سەڕافەن سەڕاف کە پیش مەوانو. مەبوو کە سەڕاف دانەشناس بوو، خەوەر نە ئسرار خاس ناخاس بوو، نەک چوی لێڵاوان وێڵ نە هەردە بوو، وێڵ سەرگەردان کەردەی بەردە بوو. یە لێرە ئی فەرمایشتە ئیمە تماشای کەیمن و ئی فەرمایشتە ئاسی براگە فەرمایشت یەسە کە ئەوانە ک ڕاه ڕاسی، ئەوانە ک ڕاه یاری، ئەوانە ک ڕاه حەقیقەت پەی کردنە و تەی کردنە و ڕەسینەسە ئێرە، بایەد ئی ڕا وە حەق وە بوەنە سەر، بایەد ئی دەورانە وە درسی وە تەی بکەن. هەر کەس ک ئی ڕا وە یار بزانو، یە ڕای یارە، یە ڕای دینداریە، یە ڕای ئێتقادە، یە ڕای ڕاسیە. هەر ئەو جوورە دەفتەر فەرمایش کەی، یاری چوار چیوەن باوەری وەجا، ڕاسی و پاکی نیستی و ڕیا. یەی لەیرە موور نەێدە بان ئەو فەرمایشتە لە دەورەی شێخ ئەمیرە یا دەورەی دیوانە گەورە یا دەورەگەلی تر. دەورەی ئاسی براگە تەکمیل تەرین دەورەی یارسانە. باقی ئاوەرەندەی فەرمایشات باقی دەورەگان یارسانە کە پیش ئەز ئاسی براگە زهور کریاس. دەفاتر پیش ئەز ئاسی براگە هاتگە. جور دەفتەر دیوانە گەورا، جور دەفتەر شێخ ئەمیر، جور دەفتەر شێخ ئەمیر، جور دەفتەر سەی فەرزی، جور دەفتەر ئاسە یاقوو، جور دەفتەر خان ئەحمەد کەرکووک، جور دەفتەر براگەل تورک کە دەفاترێک لە دەس دیرن. لێرە فەرمایش کە هەر کەس کە ئی ڕا وە یار بزانو، سەڕافەن سەڕاف کە پیش مەوانو. هەر کەس ئی ڕا وە ڕاسی بردگەسە سەر، ئەوە سەڕافە، ئەوە حەقیقەت شناسە، ئەوە خواشناسە، ئەوە پەیرەو مەکتەب ئی ڕای یاریەسە. مەمنونتیم. لە ناو دەفتەر، بازێک ئەزیزەیل جوورێتر خوەننێ، بازێک ئەزیزەیل جوورێتر ئشارە پێ کەن. ئیمە تا ئەو جایکە کە من لە فەرە جاوەل خوەنیمە، مەراموو بێشتر ها ناوێ تا یە کە فەرمایش کە یا می‌فرماید. دەلیلی چەس کە ئی مەراموە دێرن کەم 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 ڕەنگێ کەن لە ناو دەفتەر. ئیمە لە زهور شاخوەشێن کە دەر ساڵ 330 تاریخ تەوەلدی بیە، هەر ئەو جورە دەفتەریش ئشارە وە پێ کەی، ئوستاد ئەزەل ئی گەنجە کی بی، تاریخ بێ 1330 بی، لە دەورەی شاخوەشێن تا ئاخر زهور عالی قەلەندەر، هەرچی فەرمایش هاتیە وە سوورەت مەرەمووە، یانێ فەرمایش کردنە. بەڵێ. مەرەمووە. هەر کەسی دەس بوەیدە ناوەی وە عەقیدەی بەندە، وە نەزەر بەندە، کار خەتایگ ئەنجام داس. مەرەموو، مەرەمووە. تەمام ئی دەورەیل بەرابەر فەرمایشت مەرەموو هاتگە. حاڵا بعد از دەورەی عالی قەلەندەر دەورەیل تر نویسانە می‌فرماید یا فەرمایشت کردگە. وەلێ تا دەورەی عالی قەلەندەر لە شاخوەشین تا ئەو دەورە تەمامی مەرەمووە، یانی فەرمایش کردنە. ئی مەرەمووە هیچ کەس حەق نەیری دەخل و تەسەڕفی لەی مەوزوع ئەنجام بیەی. هەر کەسیش کردگە گونای پای خوەیە. حەق نەیری کەسی دەس بوەیە ناو دەفاتر نقطەیگ لەلی کەسر و کەم بکەی. یە یادگارێگە لە زەمان سولتان سەهاک، لە زەمان باوە سەرهەنگ، باوە جەلیل، باوە ناوس، سولتان سەهاک، شاخوەشین ئەڕای مەنیەسوە. هەر کەسی بای لەغزشێگ داشتی خوەی بایە جواوگو باتن بوو. مەمنوونتیم دەوریش جەهانگیر عەزیز. خەلیفەی عەزیز، دیارە وەتیت بعد از هەی دیار دیار ئشارە بکەید وە کەڵامێک کە فانی فانیە. ئەگەر بکرێت لەی بارەو کەمێک بێت لە شوێن پرسیار تەکرێت. بەڵێ، کڵاو فانی فانی، ئەدا دەنگەگە چوینە کاکی؟ کاوسێن عالیە. دەنگت خاسە ئەلان. نە، ئەلان دەنگت. فرە سپاس لە ئوستادەیل عەزیز، ئەڕای فەرمایشەیل و ئەرباریانە. ئەلبەتە کاکی یانی، سواڵەیل سەفەر مەترەح کردی لە حضور ئەساتید عەزیز. حەقیقەتەن هەر کاکێ، مەجاڵە کاوسێن دەنگت ناتی. ئیجورە قەشەنگ، یارەوەت سەقافیان بکەێت و تەوزیح لە سەریان بێت. چون ئیمە بایەت هەمیشە لە ئیجورە بەرنامەیل فەرز بەرەوە دابنیمن کە ئیدەیگ هەن ئەسڵەن وە کل یارسانی نەون، ئی مەقولات ئەڕای بیگانە بوون. یا فەرز بەریە دابنیم کە نەوجەوانان و خردساڵەگان هانە ئیرە. کاوسێن، دەنگەگەت خاس ناتێ، هەنسفری ئستفادە بکەی عالیە. هەنسفری ئەلان لە دەستڕەس نێرم کاکی، ئەلان چجوری دەنگ ناتێ، زەیفە چجوریە؟ نە، دەنگەگەت خاس ناتێ کاوسێن، یە قژێگ ها ناو دەنگەگەت. وەلی ئحتمال دەرێ هەنسفری ئستفادە بکەی. یە کار توێنیم بکەیم، یە بار خارج بوو تا دوبارە دوربین ئەڕات بنێرم. باش، باش. دوبارە دەرخواست ئەڕام بێ تا دوبارە بارمەتەو سەر خەت. ئحتمال دەرێ نەوە بوودە. خو دووسەیل هاوڕێیل عەزیز گشت وە خەیر باین. با بچیمە سەر پرسیارێک لە کا خوامنەی عەزیز. باس، ئەگەر بکریەت لەبارەی دەفتەرەیل یارسان ئەڕامان قسە بکەیت، مەمنوونتیم. وە بان چەو کاکی گیان. خدمەتتان ئارزم تاریخ ئەدەبیات کوردی موقعی کە ئەگەر کاوسین هاتەو، یە لازم. بەڵێ. کاوسین هاتەو نەوبە دەیمە کاوسین لە شوێ پرسیارەت. کاوسین گیان، ئەلان قسە بزانیم. ئومیدوارم ئەلان دەنگ خاس بی. ئەلان عالیە. بوەخشی کا خوامنەی. خواهش کەم. ئەلان عالیە، بفەرما کاوسین. کەڵام فانی فانی، کەڵامیگە، سەربەن کەڵامیگە، ئەلبەتە کەڵام خوەنەر، لە مەراسم خاکسپاریا، ئستفادە لەلی کەن. و چەن جوور، ئنسان ژنەفتەسەیان، وەلی خۆ شاید لەسەر ئەوەیگە خود مانیەگەیش هەس، فرسەتێ نەوی کە ئایەم وە تۆر دەقیق، مانی ئی شیوەگەل مختلفە وەختی کەڵام خوەنی وە فکریەی، یاروە شیوە بکەی. فانی، ئیمە واژەی فانی دیریمن لە مقابلە باقی. فانی یعنی دنیایی کە ئیمە هیلیمەی جی و چیمنە دنیای تر، و نهایەت چیمنە دنیای کە باقیە، یعنی زاد و وەڵەد لە تیا نیە. بعد کەڵامیگە ئەخیشی فانی فانی من یا مەولا، تون سدا، شیوەی وەتنەگەی مەفهوومەگەی رەسنی. ئەگەر بویشیمن فانی فانیمان یا مەولا، یانێ ئی دنیای فانیمە وەخت فانی فەرا رەسیە، یانێ خەریکە فانی بوو، یانێ فانی فانی، یانێ نابودی دنیای فانی، یانێ دنیای فانی وەرو زەواڵ چی، زەواڵێ رەسیە، وەخت نابودی رەسیە، یانێ فانی فانیمان یا مەولا، یا فانی فانی وە، یانێ حاڵەت خەبەری بکیمەی، یانێ دنیای فانی فانی بوو لە نهایەتا، دنیای فانی فانی بوو یا مەولا. فانیم بەتاڵن یا داو، یانێ یە لەدا ئنسان لە ئەسڵا خوەی لە جیاتی ئەو مەیتە قسە کەی، ئەگەر وەی جورە بویشیمنەی، ئەگەر بویشیمنە بەێ یە مقداری یە لەهجەی خوەمانی گرتەسە خوەی، یانێ لەهجەی گورانی هەورامان دەرچیە، بێشتر تاثیر پذیری لە لەهجەی خوار گرتگە، ئەگەر بویشیمن فانی فانی من. فانی فانی من یا مەولا، فانیم بەتاڵن یا داو. یانە خوەمان نایمەسە جی مەیتەگە، وە زوانی مەیتەگە وەیشیمن، جەهان فانیم، ئەوەسە فانی بی، فانیم بەتاڵن یا داو، و دنیای فانیم ئەوەسە فانی بی. یا ئەگەر بویشیمن فانی فانی وەن یا مەولا، یانێ دنیای فانی لە نهایەت فانی بوو، یانێ جملەێ خەبەری و ئەوەیگە ئتمام حجت کردنە. فانی فانی وەن یا مەولا، یانێ دنیای فانی نهایەت هەر فانی بوود، فانی بەتاڵن یا داو. بعد فانی، یانێ دنیای فانی لە نهایەت چوو، یە بیشتر مەنزوور ئەوەسە کە ئنسان یەک جووری بخەیدە فکر ئەوەیگە کە ئی دنیای فانیە ئەو قەرە بەقا و بەفا نێرێ، مەنزڵێگە هایمە ناوێ و لە نهایەتا ئی مەنزڵە مەحکومێ ک بیلیمەی جی و بچیمە ناو کاربردێ تر و مەنزڵێ تر تەیە مەنزڵ بکەیمن. ک یەسە یە مقدار ئنسانەگان خەیدە فکر ئەوەیە ک متوجه فانی بیێن دنیا بوون و وە خاتر ئی دنیایە ک قەرارە بیلیمەی جی، بڕێ وە ئەسڵا ئجحاف نەکەیمن، بڕێ ناحەق نەکەیمن. کەڵامێگ هەس لە خوداوەندی لوڕستانی، کەڵام دریژ فرە جاڵبێگە و ئەوە شاید یەکی لەو کەڵامەێلە بوود کە کەڵامخوان چوو تیەریدێ لە مەوقەی وەسڵا خاک سپاری یانێ ئەویشێ مەرنەید مناڵان سەنگەی هاوردن. ئەلبەتە من لە ئەوەڵ کەڵامەگە ناخوەنم کە وەخت دوستان عەزیز نەگرم. لە نهایەت ئتمام حجت کەی. تو نەید مناڵان سەنگەی هاوردن، هەرکام یە یانەی پەویسان کردن. ساتی نیشتەون نەو سەنگ خایو، شین وە یانەوە و سەنگ من بیسایو. هەر کەس نەزانن یەقین بزانو، دنیا وە بازی تفڵان نمانو. یانێ دنیا تەشبیه کەێدە ماڵە قەدیم مناڵەیل، ک تو ماڵە قەدیم کەیدە یە مدەت هەی ناوێ وە نهایەت هیلیدەی جێ. دە نەتیجە متوجه ئەعمال و کردار خوەد بە ک یە یارێ ئازردە نەکەی. بفەرموو. مەمنونتم کا حسین گیان. کا حسین، بەرابەری و سڵح دوسی دەر ئایین یارسان چ جایگای دیری؟ خب، ئیمە کەلەمەی یار بردیمەسە کار. کەلەمەی یار بردیمەسە کار، یار، جەماڵ یار، دیدار یار، هەمونسی یار، ئەڕا یە گلە یارسان بایەد یە قەنیمەت بوود و یەک مقەدەسی خاص خوەی دیری. دوسی و بەرابەری ئەگەر ئیمە متوجه کەڵامە بزرگان بکەیمن، ئەڕا نمونە مە خسیمە فکر یەک لە کەڵام واسێ براگان دوستان ئشارە کردنە پێ، هەر ئەو کەڵامە دەوریش دەوریشان، یانێ لە ئەسڵا کە وەختێ نەوروز مرید ئاسەی براگەس، دەوریش ئاسەی براگەس، بەڵام وەختێ ئاسەی براگە وەگە نەوروزا قسە کەی، مەورد خەتابی قەرار دەی، دەوریش دەوریشان، دەوریش مەولا، ئاغای دەوریشان، یانێ لە نهایەت محبت و دوستی و نزاکەت وەگەر دەوریشێگە وەگەر مرید خوەیان قسە کەی. یا کڵامێ دیری وەختی دەوریشەگان وەسڵا وەگەریان مشاعرە کەن، ئەرزە حاڵ خوەیان ئەڕای نویسن، لە جواویان یەک لە کڵام فرە قەشەنگ دێرێ، ئومیدوارم یە رووژێ، یا هەر لە ئی بەرنامە فرسەت بوود، یە مقدارێ کڵامەگان لەلی بخوەنیمن و بتوانیمن وە قەوڵ معروف کە کەمی وازی بکەیمن، سەڕافیان بکەیمن. یا دووارە لە کەڵامی تر لە ئاسەی براگان، دووارە لە جواوینەگان تماشای لەفز کەیمن کە بەرخوردی نسبەت وەگەل یەک یارا چجوریە. یانە ئەڕای ئیمە گشتێ توانێ سەرمەشق بوو. و لە تەریقی کڵامەل ئیمە توانیم بفەهمیمن کە یار نسبەت وە یار چ وەزیفەی دیری و چ نەو لە تەعاموڵی بایە وەگەل یەکا داشتوین. لەی کڵامە فەرمایش کەی سفێ سفەتان، جەم سفێد وان، سفێ سفەتان، کاڵا کارخانەی ساحەب موەبەتان، سەرمەشق نە دوکان باتن مەدان. یعنی تماشای مەزموون، تماشای شیوایی و تماشای زەرافەت لە ئنتخاب واژەێد کەید، ئنسان واقعاً لە خوەندنی لذەت بەید. سفێ سفەتان، جەم سفێد وان، سفێ سفەتان، کاڵای کارخانەی ساحەب موەبەتان، سەرمەشق نە دوکان باتن مەدان. مەعلووم بوو نەرای توقرای قەڵەم زەر، زەیر زین زەڵاڵ تاویان وە فەر، یا جەلا دان وە فەر. بەڵێ وە شەرتی چوی مایەداران، پڕ شەرت و ئقرار وینەی توجاران. رووژ نە رووژ بێشتر مەشق تەمام بوو، دوور لە بەین بەس بوورە جەمام بوو. وە سەبر ئوموور وە سەقام سەق، مایەد نە دوکان سەڕاف بکەر نەق. وەی تەورە مەبوونە سەر ویەردن، باقی واتواتان مەندەی بێ شەرتن. یعنی تماشا کەی لە شیرینی گوفتار، شیرینی لەفز، شیرینی تەوسیفی کە لە مریدانە خوەی کەیدە. حاڵا یە لە مریدە کە وەی نهایەت ئحترام و نزاکەت و وەگەلیان قسە کەی. حاڵا هەر یە توانیمن معیار داشتیمن کە وەزیفەی یار نسبەت وە یار کە خود کەلیمە یاری لە یاری داین، لە دووس بیەن، لە هاومەسلەک بیەن. و دیارە یانە هەر کامیان ریشەوەێ بار مەعنایی خاص خوەی دیرن و هەر ئەو بار مەعنایی وەختێ یار لە فوتباڵا بوینی یار. یعنی تو وە تەمام مەعنا هاوبازی وەگەرد یەکا و هاوفکری و هاوگامی ئەڕای یە هەدەف مشەخەسێ کار کەی. لە دووسیا ئوشی ئیمە یاریم. لە عشق، ئەوە عشق مەجازی بوود یا عشق مەعنەوی بوود، تو یاردە، مەعبوددە. یعنی یو مەعبودی تماشای کەی. یعنی لە مەعنا و مەفهوم کەلیمە یار وەختی بەیمە یەک، دی خود بە خود ئەڕای من مشەخەس بوود یار لە چ بار مەعنایی بەرخوردارە وە وەزیفەی یار نسبەت وە یاری تر چجوریە. هەر وە خاتر شیوایی و قەشەنگی و پڕمەغزیە کەلەمە یارە ک دین یاریش هەی ئسمە نریاسە بانی. دین یاری، یعنی وە تەمام مەعنا کەلەمە یاری دو چەترێگە خەیلی وە ئەسڵا سفەتەێل خاص لە ژێر خوەیا پووشش دەی. مەمنوونتم کاک حسێن خەلیفە، سپاست کەم. وە خێراتن گشت دووسەیل و هاوڕیەیل ئەزیز ئیشم. پرسیارەیلیگ ئەزیزەیل کردنە حەتمەن، ئەگەر وەختێ بوو حەتمەن پرسیار کەم. دووسەیل هاوڕیەیل ئەزیز، کاک حسێن خەلیفە کەمێ کەساڵە دری. کاک حسێن هەر موقع ئەحیانەن ئەگەر شەکەت بیت 100% وە پێم بویش، چون خوەش نێرم فرە ئەزیەتت کەم، چون زانستم کەساڵە دیری و تازەیش لە دکتر هاتیەسەو و ئارەزوو سڵامەتی ڕات کەم. مەمنوون، مەمنوون. بەتە خستیە یاد من لە تەریق کاناڵ وە سپاس ئەو کەسەێگە بکەم، چ وە سەرداین، چ وە تەلەفۆن، چ وە وەسڵا لاداری کردن، هەواڵی لەیمە پرسینە و لەی مۆقەی نەخوەشیانە لە کنارا بینە. فرە مەمنوون، منەتواریان. حەتمەن کاکی، هەر مۆقە شەکەت بیمە بەدەم لە دوستان، لە مەحزەر دوستان و ئەساتید ئەزیز، وە خاتری بەرنامەی قەشەنگە شەکەتی لێردا مانی نەێرێ، وەلی حەتمەن وە پێ دیشم لە هەر مۆقە لازم. مەمنوونتم، چەوت ماچ کەم. کاک خوامرای ئەزیز، وەتیم لە بارەی دەفتەرەیل یارسانەوە ئەگەر بکریەت کەمێ ڕەمان قسە بکەیت، مەمنوونتم. وە بان چەو، داوە شفات بێ کاک حسێن خەلیفە، ئومیدوارم ڕەفە بەڵا بیوت و هیچ مۆقە نەخوەش نەویت و سڵامەتی بەردەوام. ئیمەیش نەزانستیم، ئارەزوو سڵامەتی لە تەرەف سولتان ساک وە ڕا سەرکار دیریمن. ئینشەڵا ڕەفە کەساڵەت. مەمنوونم. ئامین. خۆ فرە لەزەت بردم لە مەحزەرە دوستان ئەزیز و فەرمایشیە لە گوهەرباریان. خدمەتان ئارزم تاریخ ئەدەبیات کوردی لە قەرن دووم هجریوە و لە زەمان بالیولوە شروع بیوە. بالیولیش خو یەکی لە بزرگان یارسان و دوون سولتان ساکە. دەفتەرگەل دەورە وە دەورە، سری وە سری پشت سەر یەک هاتێنە کە وەی جورە وە خدمەتان ئەرزێ کەم. دەفتەر دیوانە گەورە یا پردێوەری لە زەمان سولتان ساک هات. دەفتەر ئێڵبەیی نزیک وە زەمان سولتان ساک. دەفتەرگەل دەوری زڵفەقار و دەوریش دووسێ گاوارەیی. دووسان ئشتباه نەکەن، ئەڵبەتە ئەساتید خوەیان ساحب نەزەرن، وەلی خو ممکنە لە ناو لایڤەگە کەسانی بوون کە مبتدی بوون. وەل دەوریش دووسێ بیامەیی ئشتباه نەگرن کە دەوریش دووسێ بیامەیی لە چلتەنێ هەسەی براکەس، وەلی دەوریش دووسێ گاوارەیی وەل دەوریش زڵفەقارە لە یاران ئاسیا خو. دەفتەر خانەڵماس مەربوط وە زەمان خاناتەش یا ئاتەش بەیگە. دەفتەر شاهیاس و یارانێ مەربوط وە زەمان شاهیاسە. دەفتەر شێخ ئەمیر و یارانێ جور گوڵمامێ و باقیان مەربوط وە زەمان ئاسی فەرزیە. دەفتەر چلتەنێ حەزرەت حەیدەریچ خو متعلق وە زەمان ئاسی براکەس. زوان دەفتەرەیل، هەر ئەو جورە کە گشتمان زانیم، زوان کوردیە، گویش مورد ئستفادەیان ئەغڵەب پردێوەری یا هەورامیە. فەرمایش ئابدینە وە سورەت جافیە، فەرمایش دەوریش ئوجاقی تا ئەندازەی کیشیەت وە سەمت گویش کرماشانی بوون. ئەبیاتێکیش تاکە توک فارسی یا مەسەلەن عەرەبی، عەرەبی خەیلی کەم، فارسی یەکەم بیشتر لە ناو دەفتەرەیل مەشهودە. کەلەمەیلیگ لە ناو دەفتەرەیل بەرخورد کەیم کە مەربوط وە زوان مقولیە، جور کوتەک، جور یاساخ. مەربوط وە زوان ئاڵمانیە، جور بشکە یا بیشکە و درشکە. مەربوط وە زوان رووسیە، جور ئستکان. مەربوط وە زوان تورکیە، جور قاپی، قاپچی، دوون، یورد، یۆلغار. تورکی بیشترە نسبەت وە ئەو زوانەگان لە ناو دەفتەر. ژانر ئەدەبی مورد ئستفادە لە دەفتەرەیل شێرە. نەوع شێرەگە هجاییە و ئەغڵەب وە شکڵ 10 هجاییە. وەزن عەروزی لە قەرن 10م هجری وارد ئەدەبیات کوردی بویە، وەلی ئی شێرە هجاییە چون پیشینەی بیشتر بویە، ئەلانیچ کە ئەلانە ئەغڵەب شاعرەیل عەزیز ئی زەمانە، مەسەلەن، ئحتماڵەن شاید ئاغای خەلیفەیچ شاعر بوود، وەلی خاس زانم کا جهانگیر، ئاغای رەجەبی شاعرە، بەندەیچ شاگرد شاعرەیلە. بەڵێ، کا حوسێن. ئیمەیلیچ هەمچنان هەر وە شکڵ هجایی شێر ویشیم. عەروزی، من خوەم عەلا رەغم یە کە شێر عەروزی شاید 30 ساڵ پیش وەتم، وەلی خو باوەڕ فەرما هە وە سورەت ناخوداگاه کیشیەم وە سەمت شێر هجایی و وە خاتر ئەوە ئەسڵەن ها ناو خوینمانە. بعد سەدها لوقەت ناب لە دەفتەرەیل یارسان هەس ک واقعەن لە هویچ نوشتار کوردیگ ناتوانی پەیای بکەی. دەر مورد ئاداب و رسوم و گەمەیل یا بازیەیلێ ک لە ئەدوار مختلف تاریخ و دریژای تەمەن دیرین یارسان وجود داشتگە لە ناو دەفتەرەیل هەس. مەسەڵەن قاپان، قیرقاچ، تەختە نەرد و یا لە ئەدەوات و وەسایلێ کە لە ئاسیاو کوچکینەی قەدیم وەکار بریاگە، دەوریش عەباس کرنی لە بەن هامسەران کردن حفظمی چە، منتها خو وەخاتر یە کە سەرفەجویی بکەیم لەو وەخت و مەتاڵب فرەس، لە ئەدەوات ئاسیاو کوچکینە ئستفادە کردگە، ئشارە کەی پەلیار، پەڕە، بڵسکە، هار، سەنگمورە، چەقچەقە، تەوەرە، نا، ژێردوزەقە، جەزیرە، کەویژە و قەیرە. لە یە جمڵە توانم بویشم دەفتەرەیل یارسان جز میراس فەرهەنگی گرانقەدر مەلموس ملەت کوردە. واقعەن هەر کوردی ئەهل پلورالیزم بوو، تەکەسورگەرایی بوو، لە جەزم و جمود و تەعەسوب خارج بوو، دینی هەرچی بوو، مەزهەبی هەرچی بوو، ئەڕای ئیمە قابل ئحترام و مشکڵی نەیری، ئەما لە بوار ناسیونالیزم یا ملیگەرایی، وە نەزەر من لازمە کە یە دەور دەفتەرەیل یارسان بخوەنێ، بزانێ چۊ مەتاڵب ئەرزشمەندی دیرێ ئەڕا ملەت کورد. بعد تەمام ئەدیان تا ئەورێ کە بەندە ئتڵا دێرم لە ئەزەڵە، بەعد ئەز خڵقەت ئادەمەوە باس کەن. تەنیا دین یارسانە لک لە ئەزەڵە قەبڵ ئەز خڵقەتەوە باس کەن. مەسەڵەن وە عنوان مثال، دەفتەر دەورێش نەوروز بەن یاران چێش بیەن. یاران چێش بیەن، سەرەنجام قاڵ ئەزەڵ چێش بیەن. بەیاوبەس جەم جەهان کێش بیەن، بێشتر نەساختن تەنیا وێش بیەن. نە بەحر بی، نە بەڕ، نە ئەرز، نە سەما، نە ئاو، نە ئاتەش، نە خاک چەنی با، نە تاریکی تا نە رووشن چوین ڕوو، نە زەنگی سەواد فەرەنگی دهوو، نە ساڵ بی، نە مانگ، نە فەسڵ چوار ڕەنگ، نە وەخت، نە بیوەخت، نە زوی، نە درەنگ. فرە توولانیە، وەلێ مەنزوورم یەسە تەنیا تا ئەورێ کە بەندە بزانم، تەنیا دینێگ لە جەهان هەس کە دین یارسانە و باس کەی لە ئەزەڵ قەبڵ ئەز خڵقەت ئادەم. دکتۆر فەرهاد پیرباڵ، ماموستای زانکۆی هەولێر، ئوستاد دانشگای هەولێر و هەمچنین سڵێمانیە. چەن ساڵ پیش من لەلی ژنەفتم، زەمانێ کە لە مسکو دەرس خوەندگە، مەشغوڵ تەحسیل بیوە، لە ئەورا وەتینەسە پیان وە دانشجووەیل، وەتینە ئاغا هەر کەس متعلق وە هەر زوانێک هەس، کوردە، فارسە، تورکە، عەرەبە، هەرچی هەس، لە ئەو زوانە خوەیە، لە ئەو ملیەتە خوەیە، بچوو ئەساو بکە یە مەقاڵەی بنویسی دەر مورد خڵقەت جەهان. دکتۆر فەرهاد پیرباڵ ویشی مەوقەی یە من ژنەفتم چوار ستوون بەدەنم نیشتە لەرزە کە ئەی خوا لە ناو کوردە مەگەر بوود ئیجور چشتی ئیمە داشتویم. ویشی ئاغا من کەفتمە تەڵپەڵا و زەنگ وە ئیەکە و تەڵاش و ئیلا و ئەولا، دەس ئاخر وە هەر جووری بی دەفتەر نەوروز پەیا کردم، رەسیمە ئی بەن یاران چێش بیەنە کە باس ئەزەڵ کەی. ویشی زەمانێ کە مەقاڵەکە ئەرا دام دامێ تاویل، مەقاڵەی من جز مەقاڵەیل ممتاز دانشگای مسکو بی. خو یە واقعەن جی شانازیە ئەڕا ملەت کورد و ئەر خسووس ئەڕا ئیمە مەردم یارسان. و من تەوسیەم یەسە کە جوانەیل ئەزیز همەت وە خەرج بیەن، حەتا ئەیە سکولارن، مەساڵە دینی ئەڕایان مەوزوعیەت نەیری، وە نەزەر من حەداقەڵ لە بوار ئەدەبی وە توانن بان ئی دەفتەرەیلە بخوەنن و ئەو موقع متەوەجه بوون کە چ ئوقیانوس بێپەییکە لە هەر جووری بتوای باسی بکەی. نوسخەیل ئەسڵی دەفتەرەیل دەر توول تاریخ لە سەڵەف وە خەڵەف، لە باوگ دریاسە تاویل فەرزەن، هە لە زەمان سولتان ساک تا بڕەسێ زەمان سەی نەسرەدین، دەورە وە دەورە لە ماڵ ئاغا، دەر نەهایەت ئەمانەتداری حفز بوینە و مەوجودن. منتا وە قەوڵ منطقیون، ئەهل منطق، فەرمایش کەن: اثبات الشیء نفی ما عداه نمی‌کند. یعنی یە ک ئیمە موقعی ک ویشیم ماڵ ئاغا وە ئەو مانا نییە ک باقی خانەدانگەل معەزەم و محتەرەم یارسان تەڵاش ئەڕا دەفتەر نەکردوون. حەتمەن، حەتمەن وانیچ زامەت کیشانە و گشتیان دڵدادە و عاشق و شیفتەی دەفتەر. خوب، وەختی ئیمە لە دەفتەرەیل یارسان خوەنیم، مەسەلەن من خوەم تا ئەندازەی خوەشم تێ لە لحاظ تەطبیقی کار بکەم، وەختی تەطبیقی دامە دوینم ئی دەفتەرەیل یارسانە جوور عرفان ئەندەلوسی نییە، یعنی جوور محیالدین ابن عربی نییە کە عرفانەکەی صرفاً عرفان نەزەری بوو، بەڵکە مشابهەت تام و تەمام دیری وەل عرفان خوراسانە. عرفان خوراسان لە اختصاصات و ویژگیەیل ئیەسە کە پراگماتیسم بوینە، یعنی عەمەڵگەرا بوینە. بیشتر لەبان عەمەڵ تاکید کردینە تا نەزەر. من یە فاکتەیلی لە دەفتەرەیل وە خدمەتان عەرز کەم ئەڕا ئسبات ئی مدعامە. سولتان مەرەموو: هەر کەس چوین تیشە مەتاش و پەیویش، مەتڵەو مێردان حاسڵ نمەویش. هەر کەس چوین هەڕە دێ و دێاشەن، مەتڵەو مێردان حاسڵ نەداشەن. خان ئەڵماس فەرمایش کەێ، لە ئەو بەنە هەر کەس ئرادەش نە قاپی یار بوو، مەیلش وە پا بوو، شای کەرەمدار بوو. هەر وەخت ئرادە ماوەر و وە دڵ، مەهوو هوشیار بوو، نەمانوو قافڵ. غوسڵ پاکی کەی ژە ئاو تەشار، پەری زیارەت هەج قاپیار. تەن پاک، لەباس پاک، دیدە پاک، دڵ پاک، شوکرش دەمای دەم بەرز بوو ئەفلاک. موور کەی دیە و دڵ، زوان چەنی دەس، هەر چوار بسپار و وە شای بیا و بەس. ئەر پێر کوشتە ڕەفیق ڕاش بوو، نەبایەد زەڕەی بەدی بەناش بوو. ئەر سەی کار بەی بوین و وە چەم، حەرف نالایەق دەر نەچوو ژە دەم. خان ئەڵماس کەمین دیدەدارانە، ئینە واجبات هەج یارانە. وەخت ئیمە مڵازەیە ئی بەنە کەیم، متەوەجی بیم کە دین یارسان چەنی زووم کردێ و تاکید دیری وە بانە ئەمەڵ. یا شێخ ئەمیر فەرمایش کەی: مێردانە خدمەت یاوان وە کەماڵ، کەماڵ ئنشای وە نە چەشمەی زەڵاڵ. یعنی بچن خدمەت بکەن. یا دەوریش نەوروز فەرمایش کەی: کوەن دووس گیان پاک بی کینە، بی شک و گومان مەتای خەزینە. یعنی چە؟ یعنی یەکە حساو بکە یار وەل یارا و هەتا وەل ئەغیارا مطلقاً ئیمە نەبایەد کینە داشتویم. من باسێ دەر مورد ئارایەیل ئەدەبی ئامادە کردیمە، ئەگەر وەخت ئەزیزەیل ناگرم، هامە خدمەتان دەر مورد ئەوەی چە. حتماً وەبان چەوم، فرسەت بوو. با بچیمە لای دەوریش جهانگیر عەزیز، یە سەڵام و عەرز ئەدەبیش کەیمە خدمەت تەمام عەزیزەیل، گشتان وە خێر باین. مەنتەقەی داڵەهوو، سەرانە و هەورامان چ جایگایگ لە ئایین یاری دیرن، دەوریش جهانگیر عەزیز؟ بەڵێ. مەنتەقەی داڵەهوو، سەرانە و هەورامان. هەورامان. هەر ئەو جوورە کە ئطلاع کامڵ گشتمان دیریم، هەورامان مەرکەز زهوور سولتان سەهاکە. زەمانێ کە سولتان سەهاک لە بەرزەنجە حەرەکەت کەی وەگەرد یارانیا تەشریف تێریدە هەورامان و لە هەورامان مەکان گری و جەمع عەزیزان جەم بنە حزووری و ئی دەفاتر یاریە کە ئاغای مرادی خەیلی بەیان قەشەنگی دا. ئی دەفاتر یاریە لەورە فەرمایش داشتنە دەر توول 70 80 ساڵێک لەورە زندگی کردنە، ئی دەفاترە لەورە وە دەستوور سولتان سەهاک فەرمایشتیان پیرموسی وە سوورەت مەرەموو سەبتێ کردگە. ئیمە بنیاد دین یارسانمان ئەو چشتە کە مروج ئەرامان دریاس، ئەو چشتە کە ئەرامان رەواج پەیا کردگە، ئەو چشتە قانوون، سوننەت و فەرز ئەرامان داناگە دەورە سولتان سەهاکە ک لە پردێوەر بیە، ک لە هەورامان ئەنجام گردگە. دەفاترمان لە هەورامان هاتگە. بعد از یە کە ئەو قەزیەی هەورامانە تەمام بوود و سولتان پەردە کیشی و جەمع عەزیزانێک لە خدمەتیان بینە پەردە کیشن، ئی زاتە مستەقیمەن تیدە ڕا داڵەهوو. هەر ئەو جوورە دەفتەر فەرمایشت کەی: یار دیدەو کانی بەیانەو یاری، بەیەو پیر داوو نیشانەش باری. یەکی لە سەربەنەل کەڵامە، یا یار دیدەو کانی ڕەژیان داڵەهوو، وەسەنش وەنە شاه و باڵاموو، یا سەربەنەل کەڵام تر، یا فەرمایشاتی لە دەفتەر دیریمن، یا دەفتەر نەوروز، شاعر ئاسی براگە فەرمایش کەی: دڵە داڵەهوو، دڵە مەرد بەخت نەختەو داڵەهوو، یار و یاوەرم وسەو مینگەی نوو، سەربەسەی کەڵام نوختەو وەخت ڕوو، دەفتەرم سەبتەن تاویل وەمانی، شوونە هەزارم کی بوو بزانی. الی آخر. داڵەهوو بعد از دەورەی سولتان سەهاک و غیبەت سولتان، دو شەخس لە جەمع عەزیزان لە دەورەی پردێوەر مینێ تەشریف تێرنە داڵەهوو ک باوە یاوەرە و شا ئبراهیم. شا ئبراهیم مەئموریەت بەغدا لە زەمان سولتان دریاسە پێ تەشریف بێدە بەغدا ئەڕا ئرشاد کردن مەردم یارسان. و باوە یاوەریش مەئموریەت داشتگە کە ئەو قانون و مقرراتێ کە سولتان سەهاک لە پردێوەر ئەڕا کل یاران دایناس، لە داڵەهوو دایناس، بزرگترین افتخار مەردم یارسان و قبلەی یارسان کە الان داڵەهوو و هایمنە ناو داڵەهوو گشتمان. بعد از داڵەهوو ئی زاتە وە سوورەت وجودی لە سەی خەیاڵ و سەی وەساڵ، بعد از سەی وەساڵ و سەی خەیاڵ شوودە لای خان ئەحمەد کەرکووک یا شەخسیەتەێ تر دەورە وە دەورە لە مەناتقەێ تریگ زهوور داشتنە، چون خان ئەحمەد کەرکووک لە مەناتق کەرکووک بیە، میرەوە و سەی خاموش لە داڵەهوو بیە، بعد خویار لە داڵەهوو بیە، ئاسە یاقوو لە داڵەهوو بیە، زهوور ئاسەی براگە و جەم چلتەنیش لە داڵەهوو بیە. ئی مەکانەێلە ئەڕا کل مەردم یارسان محترمن، چون جاگەی زهور یاریەن، جای پەروەرش دین یاریەن، جای دەفاتر یاریەن. ئەڕا ئیمە ئی مەکانەلە مقەدەسن و گەورە زانیمێ. مەمنونتم دەوریش گیان، دەست خوەش، سپاس ئەڕا قسە خوەشەیگانت، سپاس ئەڕا تەمام هاوڕێیل ئەزیزیچ. کا حوسێن، ئمڕووز لە ناو کومەڵگای خوەمان بخسوس فرە لە جوانەیل یارسان، یا ئینکە مەتاڵعە نێرن، یا ئینکە وە هەر شیوەیەک وە یە بێڕاهەیگ چن. وەلی لە جای کە کەڵام فەرمایش کەید یا کەڵام مەرەموت ئۊشد وە کار مەردم تو کارت چیشەن؟ ئەویش مەزانوو هەر کەس چ پیشەن. هەرچی مەوینی چ حەق بوینە، چ کل مەخلوقات کەس وە بەد مەوینە. ئیمە لە ناو دەفتەرەیلمان وە ئی چشتەیلە ئشارە کریا، کا حوسێن عەزیز، ئەگەر بکریەت بیشتر تەوزیح بێ لەی بوارەو مەمنونتیم. ئیمە درسە ئاینێک دەوڵەمەند دیریم، ئاین کوردیێگە، وەلێ تا ئەو جای کە گشتمان زانیم، تەوهین وە هیچ ئاینێک ناکەیم، خوبس هیچ کەس ناکەیم، هیچ کەس ناکەیم. وەلێ بازی لە جوانەیل خوەمان یانە وە ڕێەو ناوەن. نەزەر ئیوە دەری مەورد چەس؟ ئەگەر بکریەت سپاست کەیم تەوزیح بکەن. من بەنا وە ئعتقاد خوەم باوەڕ دێرم کە دین ئەمرێگە ئختیاری و هەر ئنسانێ بایەد حاڵا زەمانێ کە مناڵە مومکنە باوگ و داڵگیان وە شیوەیل موختەلف ڕاهنماییان بکەنە دین خوەیان، دین مەوروسی، دین خانەوادگی خوەیان. وەلی لە نهایەتا معتقدم کە دینداری یا ئەسڵەن کولەن بیدینی یا سەر وە چ دینی بین، بایە بەر ئەساس علم و ئاگەهی بوود کە ئنسانەگان ئازاد بن لەی مەسەلە، لە ئنتخاب دین. و دینیگیش یە ئەمر خسوسی بوود، خارج لە ئمورات مالی و کشوەرداری و دەوڵەتداری، و دین لە جی کە وە پێ متعەلقە لەورە بچوودە ڕێوە. دین یاری لە جەمخانە و لە فکر و قەڵب و وە قەوڵ دەفتەر لە زەین و زەیل ئەفراد بچوودە ڕێوە. چ دەورێ کە جەوانەیل بتوان یا بوودن، خۆ بایەد زەمینەی ئامادە بوود کاکی عەزیز. تا وەختێ تو مناڵێگ مەدرەسەی نەود، تو مناڵەگەت نەتوانی وەسایل مەدرەسە چینێ ئەڕای فەراهەم بکەی، مطمئنە ناتوانی بچوودە مەدرەسە. مناڵی یاری یا هەر مناڵێ تر دەوریش، کاک خامرای عەزیز ئشارە کردە پێ، وەت کە هاووڵاتیەیل کورد ئیمە بان دەفتەر بخوەنن یا بوودن سەرەنج بێن، حەقدن بایەد زەمینەگەی ئامادە بوود، بایەد موهیتەگەی ئامادە بوود، بایەد قانوونەگە هەمڕایی بکەێ، ئجازە بێ، مەجاڵ بێ کە مەدرەسەیگ بوود، مەکانێ بوود کە بتوانێ ئایەم لەودا ئی دەفتەرەیلە بنێدە ئەختیار عموم، ئوستادەیلە عەزیزی بن کە بتوانن تەدریس بکەن و ئەو ئوستادەیلە بایەد حقوقی داشتوین، معاشی داشتوین. حاڵا ممکنە کەسانێکیش یارەوە داوتەڵەوانە بان خدمەتی بکەن، وەلی نهایەت بایەد زەمینەیل قانونی و زەمینەیل ئجتماعی لە یە مەملەکەت فەراهەم بوود تا وەختێ مناڵی بتوانێ بای هەر چشتی یا بوورێ، چ بەسوا سەواد دەفتەری یا بوورێ، چ بچوودە مەدرەسە، چ موزیک یا بوورێ، خولاسە لە هەر رشتەی علمی فەلسەفی یا دانشگاه دەرس بخوەنێ بایەد زەمینەگەی ئامادە بوود. ئەوەی کە کاک خامرای عەزیز ئشارە کردە پێ وەت، من ئەسەن توام یە مەسەلەی دا خەیلی مهم بی. چەنێ پیش دووستێ لە لام بی، دووست ساحب نەزەر کە خوەی ساحب قەڵەمە، خەیلیگیش وەسرا تاقیق کردە یانە، وەت کەسێ تر پرسیار لەلێ کردگە. وەتگە دەفتەر چەس؟ مانا و مەفهوم کەڵام چەس؟ یعنی چشتەیل مقدماتیەن، دەر حاڵی کە ئەلان بەحسێکی ئیشەو ئیمە لە کەیمێ بەحسێکی مقدماتی نییە. و ئەڕا مناڵەیلی کە هانە ناو ئی ئوتاقە تەقریبەن قسەگان ئیمە فرە ڕێ نامەفهومە. ئیمە بایەد بەحسەیل مقدماتی هەر ئەو جوورە کە دەفتەر چەس، ئیمە ئیشیمنە ناو دەفتەر، دە رابطە وەل مەسەلەیە ئیجوور کڵامێ هەس. بایەد بۊشی کڵام چەس بگەن. کڵام چەس، دەفتەر چەس، کڵامخوان چەس، دەفتەرخوان چەس. بایەد لە یە مەکانی بتوانی چێ تەدریس بکەی. حالا ئەسڵا یە رەبتیگ وە سەواد کلاسیکیش دێرێ. من مطمئنم پروفسۆریگ با لە رشتەی ئەدەبیات، دەفاتر یاری بنە ئەختیاری، وە شەرتێ خود خانەزادی یاری نەوەد، ئوستادیگ یارسانی لە کنارێ نەوەد، ئەسڵەن ناتوانێ یارو بە قەوڵەگەی بابەتەوە سەد ئەز بەر نەدان. یعنی دەرکێ ناکەی، چون خیلی مەسائل هەس کودە. مەسەلەن وەختی ئاسەی ڕووسەم خەتاب وە ئاسەی براگە فەرمایش کەی: ئزهار بکەرە وە کەوسوار کەو، وە ذات درست داودی هەو هەو. خۆ یە چە رەبتێ وە ئەسڵ سەواد کلاسیک دێرێ؟ تا وەختی ئزهار بکەرە وە کەوسوار کەو، ئەسڵەن چەس؟ ئەسڵەن کەو چەس؟ کەوسوار چەس؟ یە رەبتێ، یعنی بایەد ئوستادێکی خانەزادی یارسانی بود و ئەسڵا کودگوشایی ڕای بکەی. ک لەودا هەڵا خەیلی ممکنە مەعنی کەلەماتەگە بزانێ، بەرنەسێ دەورە وەختی ئوشی ئزهار بکەرە وە کەوسوار کەو، خو لەودا قافڵە ک لێردا ئاسەی ڕووسەم و ئاسەی براگە فەرمایش کەی ئوشی تو جوور کەوسوار کەو زهور بکەی، یعنی تو ذاتی داودی دێرێ، لێردا دەسێ سەر ئەو مەقولەی دونایدونە و حلول ذات و گردش ذات، در حالی که کەسێ کە مەسەلەن سەواد کلاسیک کوردی دێرێ یا فارسی یا هەر زوانێ تر دێرێ، ئی مەقولات، حالا ناو بنەیمە اعتقادی، باوەڕی یا فەلسەفی، ئەگەر ئی کودە لە ڕێ واز نەکەی، گرفتار بوو. مناڵەگانیش هەر ئەو جوورە. ئیمە بایەد لە یەک مەدرسەی مقدماتی، وەت لە فەزای مەجازی، شاید بوو بکریە، ئەویش بە شەرتێ کە مختص ئی کارە بوو. یعنی ئەساتیدێ، کەسانێ جەم بن، وەسڵا ئاسین بەنە بان فەزای مەجازی، ئیمە کە فەزای واقعی کە ناتوانیم، مەجاڵ فرسەتە نایەنە پێمان. منتها لە فەزای مەجازی کەسانی کە بن کە لە بار تکنیک وارد بن، بتوانن، ئەویش وە سوورەت دەورەیی، نە ئیجا پەراکەندە. ئەلان مەسەلەن ئیمشەو گفتوگو کەیمن، خەیلیگی جاڵبە، خەیلیگیش من فەیز بەم، وەلی گفتوگوان تماشا کەی پەراکەندەن و تماشا کەی خەیلی مەوزوعات کە باس کریەی ربط مشخص و یاروەر متداومی نسبەت وە یەکان نەیرن. در حالی که تو وەختی بتوای ئاین یاری معرفی بکەی و دعوت کەی لە جەوانەیل و مناڵەیل بان ئاشنا بن، بایەد مقدمات ئاشنابینیان فەراهەم بکەی. ئەوەسە کە بایەد لە غلام رادشاهی و مبتدئین، تو لە ابتداوە شروع بکەی ڕایان. کلەن هەیزە واژەی دەفتەر چەس، کڵام چەس، محتوای کڵامەگان چەس، ئەڵبەتە خەیلی زانم دوستە لە هەر کورە فرسەت پەیا کردنە، ئشارە کردن وەی مەوزوعە. وەلی خۆب، وە تەور متداوم و پشت سەر نەوی. مەمنونتم کاک حوسەین. خوەیشکێکمان وە ناو خانم دکتر نیکو پرسیارێ کردگە. نویساگە تەمام ئەدیان کەتاو دێرن. ئەڕا چە مەردم یارسان دەفتەر ناوێ نانە؟ هەر کامتان ئەگەر لەی بوارەو توانایی جواب بێن، سپاستان کەم. ئەگەر نین، مشکڵی نییە تا کاک خوامرایش قسەگانێ بێشێ. بفەرما. من مطمئنم دوستان گشتی لەسەر ئی مەوزوعاتە پرسیا، ئەی کاش وەختەگە مەجاڵ بێتە، یعنی وەختەگە ئمکان بێتە پێمان ک لەسەر تەمام ئی مەوزوعاتە گشتمان دەورەی بتوانستان قسە بکرداتایمن. مەسەلەن لە سەرەوەیگە کاک خوامرای ئشارە کرد ئەشعار دەفتەر 10 هجاییە، ڕاستە، تەمام ئەسڵەن لە زەمان کڵامەیل بابا، دەورەی بابا نەوەخت و بابا سەرەر و شاخوەشێن بگرێ تا وەختی ڕەسێ دەورەی ئاسەی برا گەویانە گشتی 10 هجاییە. بعد وەلی تماشا کەیمن کڵامەیل دیریمن سورانیە، مەسەلەن لەودا کڵامە ئابدینە دیریمن وە سورانی لەودا هەشت هجاییە. یانە ئایم فرسەت ناکەی، حضور ذهن نەیرێ گشت ئشارە بکەی. یا لەورە کە ئشارە کەیمن کە دین یاری دینێگە ئەزەڵیە، من بە شەخسە خوەم وەگەردیا مشکڵ دێرم ئی چشتە، خۆ شما لەسەری قسە بکردن کە دین، یەک لە دین ناتوانێ ئەزەڵی بوو. یعنی غەیر ممکن ئەزەڵی بوو. وە دەلایل خاص خوەی دێرێ کە ئەگە فرسەتێ بوو لەسەری قسە کەیم. باش. یا مەسەلەن داڵەهوو، کاک جەعدە و جانگیر قەشەنگ ئشارە کرد لەسەر ئەو مەقامەیلە سەرکار ئشارە وەپی کردی کە چە جایگاهی دیرن و یان هەر کامێ ئەڕا چە مەسەلەن پردی وە جایگای خاص خوەی دیری یا چە اتفاقی دەور ئەساسەن کەفتە، وەلی وەخت نییە. مطمئنم ئوستاد عەزیز یە گشتی لە بر خاطر زانن. وەلی وەختەگە مەیدان ڕێ بەحسەگان سەرین. کولەن ئەڕا چە پردیوەر تەقەدوس دیری و چه اتفاقاتی، مەسەلەن، حالا زمنی ئشارە وە پێ کریا کە لەوردا چە بیە. مەسەلەن، ئیمە کەڵام دەوریش نەوروز سورانی بخوەنیمن، کەڵام دیری کە چوودە وە ئەسڵا مینەی حەقم، یاران جە کووەن، ئەگەر بزانی مەولام جە کووەن. لەوردا ئشارە کەیدە ئی مەکانەیلە دەقیقەن. دام وە کەمەر داڕشتە و شاخ نەخیل، یاد کردم قولەی جەمخانەی بەحری. بعد چشتی دەسگیری نەوی. توی دەسگیری نەوی، کیشام یەک ئاهێ، ئاه تەوەنتاو دوید سیاهێ. بعد ئەوە چوودە پردێوەر ئەڵبەتە. پردێوەر چوو سەر وە ئاستانەی سوڵتان شاهومن. چون پردێوەر وە ئەسڵا ها ئاستانەی سوڵتان شاهو، یعنی سوڵتان سەهاک. حالا قبل از ئەویش خو سوڵتانەیل تر داشتیمنە، بابا سەرهەنگیش لەورە هاتگە، بابا ناوسیش هەر لەورە هاتگە. وەلی یانە گشتی عمق دێرێ. ئەی کاش فەقەت ئیمە لەسەر ئەڕا دەفەی تر لەسەر یە بابەتێ قسە بکردایمن و باسەگان مەجاڵی بیاتایمن کە قسەیەکان تەکمیل بکردایمن. چون من زانم دوستان عزیز وەختی قسە کەن ملاحظەی مەسەلەن حاڵ من کەن، سەی کەن کوتاه قسە بکەن و هەر ئەو فشارە کە لەبار وەخت بانیان دی بایەد یە مقدار قسەگان خوەیان سانسور بکەن، ناگفتە بمینید و هەر جورە ئدامە پێ کەین. بفەرمایید. دەست خوەش کاک حسین. حتما لە بەرنامەیل ترەک بیشتر لەی بوارەو تەڵاش کەیمن کە دەوڵەمەنترەو بیمن. کاک خۆمرای عزیز، بفەرمایید، دنبال قسەگانت، بەقیەی قسەگانت فەرمایشت بکەیت، مەمنونتم. خوب، تەشەکور لە جناب عالی و دوستان عزیز کە ئی فەرمایشەیلە گرانسەنگ و ئەرزشمەندە داشت. ئەو خانم دکترە فەرمایش کردی، سوال کردی در مورد دەفتەر، بەڵێ. وەچە تەمایزە بین دین یارسان وەل باقی ئەدیانە یەسە کە باقی ئەدیان پێغەمەرێک داشتنە کە ئەو پێغەمەرە وەسیلەی جبرەئیل، بە ئستسنای حەزرەت موسا کە موسا کەلیم اللە بیوە و مستەقیمەن ئەو وەحیە لە خود خوا دەریافت کردیە، باقیان وەسیلەی جبرەئیل ئەو وەحیە دەریافت کردێنە و لە ناو کتاوێک وە ئسم ئنجیل یا خدمەتت عەرز بکەم قورئان یا کتاوەێل تر، یا ئەوستا، سەبت و زەبتێ کردێنە. ئەما دین یارسان، خود حەزرەت حەق وەل هەفتەنە لە دەورەێل جورواجور هەتا وەرجە زەمان سولتان سەهاکیش لەوەر وە زهور داشتێنە، منتها لە زەمان سولتان سەهاکە ئی دەفتەرەێلە سەبت و زەبت بیوە. ئەگەر ئانچە کە فەرمایش مەسەڵەن بابا ناوس و بابا جەلیل و بابا سەرەنگ و شێخ زاهر و نازانم باقیان، تەمام یانە لە زەمان سولتان سەهاکە سەبت و زەبت بیوە، وەرجەوە چشتی وە سوورەت نوشتە وجود نەیاشتیە. بعد از ئەوەیچە لە زەمان سولتان سەهاک وەی لاوە هەساو کەی دەورەێلە، دەورە وە دەورە، هەر خود زاتە حەق وە ئتفاق هەفتەن دوارە زهور کردێنە، دوارە ئی فەرمایشە ئدامە دانە تا زەمان ئاسی براکە کە دی خەتم دەوران دەفتەری بیوە. یعنی لە زەمان ئاسی براکە وەی لاوە، گەرچی ئیمە مەسەلەن فەرمایش ئاسی شەمزین و ئاسی ڕوسەمیش دیریم، وەلی دی لەوە وەی لاوە مەسەلەن دەفتەرێک ئیمە نەیریم وە تەور کولی و نەخواهیم داشت. تا زەمانە دی دەفتەرەێلە کەفایەت کەی. دەلیل یەسە کە ئی دەفتەرە ئۆپن بیوە، واز بیوە، جور کتاو نییە کە بەستە بوت و سەبت و زەبت بیوە دی تەمام. وە سوورەت یە فەرایەندی، وە سوورەت یە پروژەی دەورە وە دەورە متەناسب با زەمان و مەکان و پیشڕەفت و کەماڵ بەشەری ئی دەفتەرەێلە نازڵ بیونە. خو بچیمە سەر ئەو باسەگە خوەمانە دەر مورد ئارایەێل ئەدەبی کە لە ناو دەفتەر هەس. من یە تعداد مختصری، ئارایەێل خەیلی خەیلی بیشتر لە ناو دەفتەر هەس، منتها من وە عنوان مشت نمونە خەروار، چەنگ لەلی ئارایەێل وە خدمەتان عەرز کەم. مەسەلەن ئارایەێ تەلمیح. دەوریش نەوروز فەرمایش: عەسام دو شەق کرد دەریا وە خەزەو، گیر وەردە نە گۆم بازی بیمەسەو. گۆم یانێ گوڵۆم. ئشارە وە چە کەی؟ ئشارە وە حەزرەت موسا و مهاجرەت قەوم بەنی ئیسرائیل لە مصر وە ئەرازی مقەدەس کە ئەنجام بیە و وە وەسیلەی فرعون تعقیب بوینە، ئشارە وە ئەو رویداد و واقعەی تاریخیە کەی. یا دەورێش خواوردی لوڕستانی ک یەکی لە 40 تەنەی ئاسی براکەس فەرمایش کەی: خواوردی چوڵگەرد سەهرای دوجەیلەن، قەوڵ ڕوی ئەوەڵ مەیل هەرەو مەیلەن. ئیە ئشارە چووڵگەرد مەنزوری مەجنوونە. خواوردی دوون پیر بنیامینە، مەجنوونیچ هەر دوون پیر بنیامینە. یا ئارایی واجارایی. واجارایی یانێ تکرار واجێک لە ناو مسرایگ یا بەیت. مەسەڵەن دوارە لە دەفتەر نەوروز ئیمە دیریم: تەوفیق اتفاق تاق تیق فیق، زەمزەمەی زهوور مەزاق مەزیق. لە مسرای ئەوەڵ تکرار حرف تیە، لە مسرای دووەم حرف زێ. و ئی ئارایە مەعروف وە ئارایەێ واجارایی. تەوفیق اتفاق تاق تیق فیق، زەمزەمەی زهوور مەزاق مەزیق. یا پارادۆکس یا متناقض نما. دەوریش نەوروز فەرمایش کە: یە قاسد واتن نەکان مەکان، وە ئۆدەی نەوروز دانای هویچ نەزان. تەسەور بکە چ پارادۆکس و دایکوتۆمیەک وە وجود تێ، یانێ هەم دانا هەم هویچ نەزان. خب، یە مەعروف وە ئارایی پارادۆکس لە ئارایەێل ئەدەبی. فراوان لەیانە هەس، منتها دی من وە خاتر یە کە زانم وەخت کەمە و ئەو خاترە کەمتر وە خدمەتان هەسم. مەمنون تیم. با دەر مورد دونایدون. فەلسەفەێ دونادون یەکی لە مقەومات دین یارسانە ک ریشە لە ئەعماق تاریخ دێرێ. وە عنوان مثال فیساقورس، فیلسوف و ریازیدان یونانی ک لە ساڵ 495 پیش از میلاد فەوت کردگە، 22 ساڵ لە عومرێ لە مسافرەتا بیوە، سەفەر وە مصر کردگە، وە بابل یانێ عراق کردگە، ئەلبەتە بابل، سەفەر وە ئیران کردگە. ئی شەخسە معتەقد وە تەناسخ بیوە و ئەڕا ئی تەناسخیچە معتەقد وە یە بیوە ک ئی تەناسخە زو مەراتبە، یانێ چەن مەرتەبە دیری. مەسەڵەن وە عنوان رەسخ تەقسیم بوتە رەسخ، فەسخ، مەسخ و نەسخ. ئەو رەسخە یانێ روح لە ئەساو بکە لە کاڵبەدی، لە جسمێک خارج بوو، بچوە وجود جەماد، یانێ بچوە وجود ئاهنێ، سەنگێ، یانە وە پی وشن رەسخ. ئەگەر ئەو روحە بچوە دونە حەیوانێک، مەعزرەت وام، نەبات، وە پی وشن فەسخ. ئەگەر بچوە دونە حەیوان، وە پی وشن مەسخ، و ئەگەر بچوە دون ئنسان، وە پی وشن نەسخ یا تەناسخ. بعد مەولانا ئەلبەتە گەرچە بەعزی لە شارحان مەسنەوی سەعی کردینە وەرە جیەک تر وە بچەرخنەی، وەلی وە باوەڕ بەندەی حەقیر یە هەر ئشارە وە ئی تەناسخ و دونایدونە کەی. ئەلبەتە تەناسخ، مەرتەبەی دونایدون مەرتەبەی بانتر و کامڵتر تەناسخە. تەناسخ بوتە شکڵ ابتدایی دونادون. فەرمایش کەی مەولانا لە مەسنەوی: از جمادی مردم و نامی شدم. نامی یعنی گیا. وز نما مردم به حیوان برزدم. مردم از حیوانی و آدم شدم، پس چه ترسم کی ز مردن کم شدم. حمله‌ی دیگر بمیرم از بشر، تا برآرم از ملایک پر و سر. وز ملک هم بایدم جستن ز جو، کل شیء هالک الا وجهه. بار دیگر از ملک قربان شوم، آنچه اندر وهم ناید آن شوم. و یە دقیقاً فەرمایش کەی من جەماد بیم، لە جەماد چیمە نەبات یا گیا، لە ئەوە چیمە حەیوان، لە حەیوان چیمە ئنسان، لە ئنسان چیمە مەلائک، لە مەلائکیش دوارە چیمە آنچه اندر وهم ناید آن شوم. یعنی چە؟ یعنی ئەو قەترەی کە لە زات حەق لە دەفتەر نەوروز فەرمایش کەی: بعد از 1000 سال بنایی کردیم، گڵ آدمی ژ نو آوردیم. یه مثقال عرق نور و گورانی، معجون شد به خاک بشر فانی. سقام گرت صورت نقش مقوا، باوایم نر شد ماده بر هوا. فەرمایش کەی ئەو یە مسقاڵ ئەرەق نوور گورانیە ک لە جەبین مبارەکە حەزرەت سولتان ساک داخڵ گڵە ئادەم بی، فەرمایش کەی سەی خاموش دەس قودرەتی سڕ پنهانی، هامڕای ڕاتەن وێت نمەزانی، هەر ئشارە وە ئەو جەریانە کەی کە ئەو زاتە حەقە هەمڕای ئنسانە و بعد از ئیەم کەی سەیر و سلوک و ئی دونیا لە هەزارە کە تەی کەی، دەر نەهایەت جسم ک رەفتە نیە. ئەو روحە، ئەو زاتە دوارە جور قەترێک کەفێتە ناو ئەو ئوقیانوسە ساحب کەرەمە. و مەولانا وە زیبایی لە مەسنەوی فەرمایش کەی: قەترە دەریاست ئەگەر با دەریاست، وەرنە ئەو قەترە و دەریا دەریاست. قەترە تا زەمانێ کە لە دەریا جیاس، قەترەس، دەریای جیاس. ئەما قەترە موقعێ کە کەفتە ناو دەریا، حکایەت چە پێش تێ؟ سبحانی ما اعظم شأنه بایەزید پێش تێ، اناالحق منصور حلاج پێش تێ و باسێلێ کە دەر مورد چلتەن هەس کە مەسەلەن دەورێش فارق فەرمایش کە: من آن روز بودم که ذاتی نبود، نشان از وجود صفاتی نبود. ئیار ئشارە وە ئەوە کەی کە مەسەلەن ئی بەشەرە لە وجود ساحب کەرەم ئەوەڵ بویە، ئەوەڵ ئاخریار هەر مانی بوتە ئیە. خوب، باسێلێ دەر مورد سنخیەت فیساقورس وەل یارسانە دێرم، حاڵا ئەگەر دی وە نەزەرم نەوبە بیە، بە دووسان عەزیز دێ بیشتر. فرسەت بوو حتمەن وەبان چەوم. پرسیارەیلیش فرەیگ هەس، منتها فرە لە عەزیزەیل فرە چشتەیل نووسانە. عەزیزیگ نووسا ئەگەر کەسی دەس بەی لە سێوەڵێ توێنێ دەفتەر بخوانێ، کەسی دەس بەی لە سێوەڵێ توێنێ تەمیرە بژەنێ. لە جایگیش دەفتەر خوەمان مەرەموو ئیشت، موێ بلەخش و گاو تاشن. وە باوەڕ من مەسەلە هەر سێوڵەگە نییە. وەلێ خوەش تیم ئی جواوە دەورێش جانگیر عەزیز ئەڕامان بویشێدێ. بەڵێ، هەر سواڵی جواوە ئیمە بایە لە دەفتەر دەربارین قوربان. بەڵێ، دەقیقەن. دەفتەر فەرمایش کەی: سێوەڵم موورت وڵێ وە هاما، سکەی بژەنە وە یاری ناما، تا ک پوختانت نەوانی خاما. هەر ئەو جوورە فەرمایش کردی، قەسد سێوڵەگە تەنیا نییە. ئەوجا موێ بلەخش و گاوێ خەتاشەن. سێوڵ فەقەت وە خاتر یە نییە ک یە سێوڵێگ بیلیمن و بویشیمەێ یارسانیم. ئەعماڵێگ، رەفتارێگ، کردارێگ، درستکاری ک ئیمە دیریمەی، سێوڵ یەکی لەو نشانەێلەسە. ئنسان بایەد لقمەی سالم بخوەی. ئنسان بایە ئەو لقمەی سالمە دەرتری وە ئارەقەو دەیدە قەی سێوڵێ وە خوەی دەی. بایەد تەولید سالمیەت لە بەشەریەت داشتوی. بایەد نیکی پەی بکەی، بایەد نیکی تەی بکەی، بایەد راهی راس بچوو. یە فەقەت درسە هەر کە دەس بەیدە سێوڵی، ئەوجا دەفتەر فەرمایش کەی، تەقریبەن لەغزش پەیا کردگە، مەردود بیە، چیەسە کنار. وەلی ئەو کەسە کە دەس دەیە سێوڵێ و ئەو کەسە کە راهێ یارسان کەش وە کردگە، ئتمینان داشتوید لە تەمام مەراحڵ شکەست خواردگە. من ئمیدەوارم مەردم یارسان بیشتر لەبان مەوزوع سێوڵ، نە فەقەت سێوڵ، لەبان مەسەلە ئی چشت فەرع و ئەسڵە ک ئیمە دەفتەرمان فەرمایشت کەی، هەر کەس مەنوش و بوان و دەرسم، مالوم بوو لێمان سونەت و فەرزم. ئیمە دو چشت وە پێ پایبەندیم لە ناو دین یارسان، یەکی سونەتە، یەکی فەرز. ئەوە ک فەرزە لە دەفتەر بیدار بیە، لە خوا بیدار بیە، روحی هەڵساوە، لە خەو فانی، لە قفڵەت فانی بیدار بیە، ئەوە بیەسە فەرز خوا، ئەوە بیەسە مەحرەم یار، ئەوە بیەسە مەحرەم یارسان، ئەوە فەرزە. ئەما عاڵەم سونەت ئەگەر کەسی نەوەیدە رێوە وەو فەرزیەتە ناڕەسی. ئیمە لە عاڵەم ناو دین یارسان ئی مەسەڵەی سونەتە یەکی سێوڵە، یەکی رووژەگردن خاوەنکار مەعنەویە، یەکی نەزر و نیاز دواداینە، یەکی سەرسپردەگیە. هەر کام لە یانە ئنسان لەغزش داشتوی، هەر کام لە یانە درس نەوەیدە رێوە، ئتمینان داشتوی ناتوانێ وەو فەرزیەتە ئەسڵ دین یارسانە بڕەسێت. یە چشت واقعیەتیگە ک دەفاترمان بارها و بارها لە ئی مەوزوعاتە سخەن وەتنە. فەقەت یە نییە ک بایم بویشیم ئاغا من یە بار من لە ناو جەمێگ بیم، اتفاقا من سەرپای ناو جەمەگە بیم، یەکی هاتە لای من وەت ئاغا من یە دەفە سێوڵم تاشیمە، وەلی ئای قەرە سێوڵێ هاتیوە، ئجازە دیرم لە ناو جەمەگە بنیشم؟ وەتم نە کاکە، یە ئەو جوورە نییە، تو وەگەرد خوای خوەدا، وەگەرد سولتان ساکا دروو دایدە، ئیسە سێ زەرنیمیش بیلێ دی فایدە نێری. ئنسان بایە لە ئەوەڵەوە شکەست نەخوەی. ئی ڕا دەفتەر فەرمایش کەێد دڵە جادویی، دڵە ڕا یاری نەمیشەد بجادویی. ئەگەر پارچەی فوڵاد قورس بیتویی، چرا باما نەفرسادی یە جواب هویی؟ هەر کەس بلەخشەد بە قەدر مویی، دەسش نەمیرەسەد بە کویی. بیلدار نەکەنەد هەفر جویی، نە شەوق دارەد نە بویی، نە تان دارەد نە پویی. یا دڵە نەزەنی، دڵە ڕا یاری بە هەم نەزەنی. دەفاتر دەر مەورد ئی مەوزوعاتە فرە سوخەن فەرمایشت کەی. بەڵێ، مەردوممان تا ئەورە کە بایە بتوانن سێوڵیان واقعەن موور بوود. کەسانێکیش دەس دانەسە سێوڵ، کەسانێک کە لە سێوڵیان گرن، وە عەقیدەی شەخس بەندە لە دین یارسان خارج بینە. هەر کەس لە هەر مقامێک توای بوو، سادات بوو، گەورە بوو، فیلسوف بوو، دانشمەند بوو، نازانم پیلدار بوو، گەیا بوو، ورسە بوو، هەر کە توای بوو. ئی دینە ئەڕا هەمەگان یەکسان هاتگە، هیچ فەرقێ ناکەی، ئەڕا گشتیچی یە جوورە، ئەڕا گشتیچی سولتان سات نمرە دێدە گشتی جوور یەک. مەمنوونتم دەوریش گیان. پرسیار ترەکە لێت با بپرسیم، عبادەت مەردم یارسان وە چ زوانێگ ئەنجام گرێت؟ خب، ئیمە ئەگەر تماشای دەفاتر یارسان بکەیم، ئەوجا جناب مرادی و خەلیفەی عەزیز کا حسین فەرمایش کردن، ئیمە پایبەندیمان بەر پایەی دەفتەرە. ئەو چشتە کە دەفتەر لە دەورەی شاخوەشێن تا دەورەی زهور ئاسی براگە ئەڕامان بەیان داس، یەک گفتار پیران حەقیقەتمانە. دەورە وە دەورە هەرچی هاتنە هەری فەرمایشتە ئیمە خوەنیمنەی، یە فەرمایشت ئی عەزیزەلەسە. یە عبادەت ئیمەس. ئیمە بەرابەر ئی فەرمایشتە عبادەت کەیم. فەرمایش کەی یاری بکردمی یاری چوو وەشا. یاری بەشی وە گەورە و گرد بەشا، بەشم ئا بەشا بەشم جە شەشا. عبادەت ئیمە بەرابەر فەرمایشات دەفتەر، ئەوەڵەن دەفتەرە. دەفتەر بسیار مقەدس، چون دەفتەر فەرمایش کەی گەوهەر مقابڵ یاران نیەن کەم. یارانی کە ئیمە ئیمانە پێ دیریم، هەر لە زهور ئەوەڵ یارسان تا پایان دەورەی ئاسەی براگە و تا ئیسەیچە مەکانەل مقەدەسیگە ئەڕای ئیمە دیاری کریاس، جوور سولتان ساک، جوور باوە یاوەر، جوور تەکیە ئاسەی براگە، یا جاوەلێ تر جوور شێخ ئەمیر سەید فەرزی، یا شاهەیاس، یا ئالی قەلەندەر، لە جاوەلێ تر فرە دیریمن، یا گومەزی شا ئبراهیم لە بەغدا، یانە گشت ئەڕای ئیمە محتەرەمە ئی عبادەتەلە. منتها ئەو چشتە کە ئیمە دەفاترمان فەرمایشتی کەی بایەد ئەعماڵمان، رەفتارمان، کردارمان تەکمیل بوود. عبادەتمان درست بوود. ئیمە خەیلی کەسەل دیریم رووژەگەی خاونکار ناگرن، وەلی حەتمەن شەو ماڵ پادشاگە کەن. چرا؟ چوین لقمەی خوەشیگە. فەقەت وە خاتر لقمەگە ئەو کار ئەنجام دەی. یە ناودە عبادەت. من زەمانێ خوا عبادەتم قەبوول کەی بەرابەر ئی فەرمایش دەفتەرە، تەمام ئی سونەتمە بوەمە ڕێوە. ئی فەرزیەت دینە کە ئەڕا من فەرمایشی کردگە دەفتەر بوەمە ڕێوە. دەفتەر فەرمایش کەی دەفتەران بەستیم، تەڵەسم دوکان دەفتەران بەستیم، تاریخ تازە وە ئاوات وەستیم، پەوسە قاپی قوڵف یاری شکەستیم. قوڵف یارسان ئەڕای ئیمە وازە، ئەڕای ئیمە ڕەوشەنە، عبادەت ئەڕای ئیمە خەیلی خەیلی بینایی دیرێ، خەیلی درسە، خەیلی دیاریە، خەیلی ئاسانە. ئیمە یە نقڵ دوا بێ، ئەگەر وە ئیمان وە دوای بیم، لە مەحزەر خوا ئەڕای ئیمە قەبوولە. کەسێگیش بتوای واقعاً بی ئیمانی دەرباری، کارەل ئەڵاجەوی بکەی، کارەل ناهەموار ئەنجام بیەی، 50 گایش دوا بیەی، نەتیجەیگ نەیری. دین یارسان ئەو جوورە خوەی فەرمایشت کەی وە دو شای رازیە، دو شای ئیمڕووژە لە نەزەر پولی خو هیچ جوورە هینیگ نەیری، زاهرەن پولیگ ناکەی. وەلی ئەو دو شایە ئەگەر بتوایم و بەرابەر ئەوەی ئیمە نیاز دوا بیەیم، میلیاردها بایەد ئیمە خەرج بکەیم تا وەختی نەزرێ دوا بیەیم. وەلی لە دەفتەر ئیمە ئەو قەرە فەقیرانە، ئەو قەرە لەبان ئیمە هەساو کردگە کە وە سوورەت دەرویشانە توانین راحەت، توانین وە یە نیاز کرد، یە دەنە بایەم، توانین دوا بیەین خوا قەبوولی کەی، بەرابەر یە گاز. هیچ فەرقی ناکەی. هەر ئەو جوورە دەفتەرمان فەرمایش کەی نیاز باوەران، همەت بکەران، بێشک بتەی بەد جەهەم مێران. یە نیاز عبادەت مەردم یارسانە. ئەگەر واقعاً ئیمان درس بوو، ئەگەر راه راس بوو، ئەگەر راه پاکی و درسی بوو، ئەگەر راه ئیمان یاری بوو. مەمنوونم، دەمت خوەش، دەوریش جانگیر عەزیز. سپاس لە تەمام هاوڕێیل عەزیز. عەزیزەیل، ئەگەر بەرنامەگە وە دڵدانە، بەرنامەی خاسێگە، حەتمەن لە ئایندە دوبارە داوەت لەی سێ بزرگوار عەزیزە، کەسەیل ترەکیش توانایی داشتن، من وە دڵ و وە گیان هامە خدمەتیان. کا حسین عەزیز، وە ئاخرین پرسیار لە جنابت بکەیم، ئەشعارەیل یا بەندەیل دەفتەر یارسان وە چ زوانێک فەرمایش کریاس؟ دوستان ئشارە وە ئی زوانێ کردن. دەفتەرێ کە وە پی ئویشیم، با من لە وەزەفە وەرجە جواب سوالە بەم، یە ئشارە بکەمە پرسیار ئەو خوەشک عەزیزمانە کە لە مورد دەفتەر پرسی کە ئەڕا چە، نازانم واقعاً دقیقاً مەنزوور سوالەگەی یعنی چە بیە. و کاک خۆمرای عەزیز ئشارە کرد وە مەسەلەی دەفتەر یانە، وەلی خود کەلیمەی دەفتەر، ئەڕا چە دەفتەر بریمە کار، ئەڕا چە کتاو نەیشیمن؟ بەڵێ، ئەو یە خەیلی وەسڵا ئنتخاب واژەگان، ئنتخابێگە قەراردادیە، یعنی بالاخرە لە یەک رووژێگ بزرگان یارسان یە تەسمیمێ گردنە کە لەوەز کتاو بشن دەفتەر. و دەفتەر قدمەت بیشتری دیری تا کتاو. دەفتەر معمولاً لە قەدیمەت وە نوشتەی وەتیان کە شامڵ چەندین بابەتە. مەسەلەن تو تماشا کەی ئەڕا مەولەوی، مەسەلەن دەفتەر ئەوەڵ، دەفتەر دووەم. لە یە مەجموعە کە وە ناو مەسنەویە شکل بردن. دەفتەر دەورەی پردیوەر، ئەڕا چە ئیشیم دەفتەر، ئەو جا کاک خۆمرای ئشارە کرد، ئیمە دەفتەرەیل کڵامەیل دەورەیل مختلف دیریمن. مەسەلەن ئیمە کڵام دەورەی بابا سەرهەنگە، دەورەی شا حوسێنە، دەورەی بابا جەلیلە، دەورەی خانامەیە، دەورەی شێخ قابوسە، حاڵا دەورەی سوڵتان گەورە، دەورەی دیوانە گەورە. ئیانە گشتی لە ناو یە مەجموعە مەسەلەن جەمع بیە کە حاڵا یە عدە وە پی ئویشن سەرەنجام، وەلی خۆ بترین یا گویاترین ناوەکە هەر دەفتەر پردیوەری بوو، چون دەفتەرێگە چەندین کڵام و چەندین دەورە لە خوەی جی داد. وە خاتر واژەی دەفتەر بردەسە کار. مەسەلەن لەولا پرسیارێ بی ئەڕا چە مەرەموو؟ خۆ مەرەموو لەفزێگە قەراردادی، لەفزێگە کە وە خاتر ئێترامە. هەر ئەو جورە کە مەسەلەن فارس وەختە قسە کەی، مەسەلەن ئیشێ، مەسەلەن خواجە حافظ یا شیخ ئەجەل می‌فرماید. ئەو مترادف می‌فرماید، مەسەلەن، منتها لەفز هورانیە، هورانی هەورامان، یعنی فەرمایش کەی و قەراردادی یە لە رووژە وەتن مەرەموو، بعد نقل قەولیشە، مەسەلەن تماشا کەی ئەو بەشێگە وە قەڵەم پیرنووسی نووسیا، پیرنووسی دیری نقل قەول کەی لە دیگەران. لەفز محترمانە بەیدە کار، مەسەلەن ئیشێ پادشا مەرەموو، کە مەنزوور سوڵتان. یا مەسەلەن داوود مەرەموو، یا پیرنووسی مەرەموو. حاڵا ئەوەیگە خوەی وە خوەی ناشی پیرنووسی مەرەموو. کە دەسەت کاتب یەکی تر بیە. یعنی ئیجورەسە، ئەو هەر کام لە یانە قەراردادیە. دەفتەریش وە خاترەسە. کڵام هە کە لە واژەی کڵام وە کار بردن، حاڵا کڵام خۆ لەیلا وە سرودەل دینی شێر، ئەگەر بتوانیم وە زوانێکی عادی تاریفی بکەیم، سرودەل دینی یارسانی وە پی ئویشن کڵام. حاڵا ئیە یەک نەوع کڵامە. یعنی کڵام سرود جەمعیگە یا سرودێگە وە تەکنەوازی نەفەر تەمبورنەوازی ئجرا کەی. یە بویشیم کڵام، وەو کەسێگە ئجرا کەی بویشیم کڵامخوان، یا ئەگەر جەمعی بوو، ئەسا وە پی ئویشیم جەم، جەم کڵامخوانی. حاڵا کڵامیش دووارە چوودە سەر نوشتەگەل یە مانی ترێ، نوشتەگەل دینی یارسانە ک لە زەمانەیل قەدیم تا زەمان ئاسەی براگە، ئیانە لە ناو مەجموعەی ک دەفتەر وە پیان ئویشن جەماوەری بینە، ئیمە وە یەیشە ئویشیمن کڵام. حاڵا مومکنە یەک لە کڵامخوەن قەشە تەمبیرە بژەنێ و سەربەن کڵامەگانی بزانێ ئجرا بکەی، وەلی ئلزامەن دەفتەرخوەن نییە. یەعنی لەوانە نییە کە بتوانێت مەسەلەن دەفتەرەگە بخوەنێ و بتوانێ هەلاجی بکەی، سەڕافی بکەی و تەفسیری بکەی. حاڵا مومکنە یا وەختی تەمبیرەیش قەشەنگ بژەنێ، ئوستاد تەمبیرەیش بی، چەندین بەندیش حفظ کردی، یا سینە وە سینە ئجراشی بکەی، لە نهایەت زرافەتە. وەلی ئەساسەن کڵامخوان نییە. و یەگرە کڵامخوان مومکنە هەمزەمان تەمبیرەژەنیش بوو. یەعنی کڵامخوان وەو مانیە بوو. یەعنی هەم دەفتەرخوان بوود، توانێ هەم دەفتەرخوان بوود، هەم یەن نەفەر بوود ک گشتی بوو. ئەڕا نموونە مەسەلەن خەلیفە یاربرای ئیوە خوەش، ئەوە خۆ هەم ئوستاد تەمبیرە بی، هەم نویسەندەی دەفتەر بی، هەم کڵامخوان بی، کڵامخوان وە مانیە بەس ئجرای کڵام یانە، یەعنی مەجموعەی گشتی داشت. وەلی خۆ توانێ ئەو جویشە نەبوو، توانێ کڵامخوان بوو، تەمبیرەژەن نەبوو. یانە تەمام یانە مەجموعە بشیم کڵامخوان قەراردادی یەک رووژی بەرەسەر سوننەت لە قەدیمەوە ئی لەفزە نانەسە بانێ و ئیمە دی پەیڕەوی کردیمن. ئیمەیش ئوشیم قوڵامخوەن و دەفتەر ئوشیم دەفتەر، ناوشیم کتاو، چون لە روژ ئەوەڵ وە خاتر مشخصات خاص ئی نوشتەیلە کەلیمەی دەفتەر نوشتمن. بایمە سەر پرسیارەگەی جنابت کاکی، ئەوەر لە فکرم نەچوی کە زوان دەفتەرەگان چەس. خو زوان دەفتەرەگان حەقیقەتەن وە مرور زەمان کەمی تەفاوت پەیا کردگە. خەت، خەت عەرەبی یا کتابەتی بوشیمن، کتابەت عەرەبی یا هەر وەسە کە فارسی وە پی بوشیمن، یعنی وەو شیوە نویسێ، وە شیوەی کوردی ئمروژ نانویسێ کە دەنگەگان، مەسەلەن دەنگەلی جوور ئا، ئۆ، مەسەلەن زەمە، فەتە، کەسرە، ئەلان نویسیە، دەر حاڵی کە لە قەدیم و کتابەت فارسی مەسەلەن عەڵامەت گوزاری بی، کەسرە، فەتە، زەمە، و وەختی ئنسان کەفتە سەر خەت کەلەمەگان ناسی، دی کەم کەم بۆیشێ نانویسێ. مەسەلەن تماشاگەی تو، مەسەلەن واژەی محەممەد، تماشاگەی چەندین گلە فەتە و کەسرە و زەمە دیری. وەلی تو وەختی یا گردی شکل کەلەمە ناسی، دی ئەو کەسرە و فەتە و زەمەیە نانیە، خود حروفەیل ئەسڵی نویسی. زوان کتابەتی بوشیمن، شیوەی نوشتاری عەرەبی یا فارسیە، زوان، زوان گورانیە یا زوان هەورامیە. وەلی وە مرور زەمان وەختی هاتگە کەمێ تاسیرپەزیری لە لەهجەیل تر کردە. مەسەلەن تماشا کەیمن، مەسەلەن دەفتەر شێخ ئەمیر ک شاید حدود، من الان حضور لە تاریخەگەی نەیرم، ئوستادەیل ئەسڵەن ئەیادە شاید 300، 400 ساڵ بعد از دەورە سوڵتان ساکە، مەسەلەن تماشا کەی کەمیگ تاسیرپەزیری لە مەنتەقەی دیە کە شێخ ئەمیر لەتی بیە. دەفتەرە دەورەی ئاسەی براگە، مەسەلەن خود کەڵامەگە ئاسەی براگە، لە خزمەتدان خوەنمێ، تماشا کەی کەمی تاسیرپەزیری لە کوردی خوار، کوردی کە حاڵا یە بویشێ گورانی خوار، یە بویشێ کەڵهوڕی، تاسیرپەزیری زوانیە. یعنی یە مقدار هەس، وەلی لە نهایەتا کولەن سەی بیە بەر هەر ئەو زوانە هەورامی هەورامانە بیشنەی. هەرچەن تاسیرپەزیری پەیا کرد. یعنی شاعرەگان زەمان ئاسەی براگەیش هەرچەن 500 ساڵ بعد از ئەو دەورەسە، وەلی سەی کردنە هەر ئەو گویشە حفظ بکەن. ئەوە تاسیرپەزیری زوان چشتێک نییە کە اختیاری بۆ ئنسان بدون ئەوە لە خوەی بزانێ. وەختی لە محیط قەرار گرێ، وەسڵا لەهجەیش گوڕیەێد و زوانیش دوچار وەسڵا تەغییرات، وە جەبر زەمان دوچار تەغییرات. من دووسان هەم ئەگەر ئجازە بەیدە پیم یەکەم لەسەر ئەو مەسەلەی سێوڵە دوو کەلمە عەرز کەمە خزمەت دووسان عەزیز. بفەرمایید. کڵامەل یاری جوور تەمام ئەدیانی تر. ئەلان تماشا کەی ئیمە مەراجع مختلفی دیریمن لە تەشەیوع، بعد مەزاهب مختلفی دیریمن ئەهل تەسەنون کە هەر کامیانە وەسڵا شیوخ خوەیان دیرن، هەر کام لە یانە ئوستادەیل خوەیان دیرن، مەراجع خوەیان دیرن، وەلی تماشا کەی تەفسیرەیل متفاوت لە قورئان دیرن. و هەر ئی چشتیشە لە دین یاری باید ئیمە قەبول بکەیمن کە کڵامەگان بەعزیگە مختص وە دەورەی خاسیگە، مەوزوعیەت خاسیگ ها ناوی و باوەڕیش باید داشتیمن کە چون شعرە، چون ئەسڵەن کولەن شعر، حاڵا من ئیشم شعر، حاڵا ممکنە دووسان یە بڕەسن ناڕەحەت بن، هەشت باید نەیشیم شعر. وەلی بالاخرە ئەلان وەتیم شعر 10 هجایی. شعر وە مانای کڵام مەوزوونە، کڵامیگە کە وەزن، ئاهەنگە، یا بژێ شعر. حاڵا یەشە ساخت و پرداختەی ئیمە نییە کە خوەم ئشارە کرد، بەهرحال لە یە زەمانێ ئەسە شعر کلاسیک کولەن لە عەرەب هاتەسە ناو ئێران، حاڵا ئەو پێشە لە کوردی وەکو وەت نەشتێ. حاڵا تەبەقەبەندی خاص خوەی دیرێ. تەفسیرەیل خاص خوەیان دیرن. حاڵا تو غەزەڵێگ لە حافظ بار، دەها تەفسیر توانی لەبانی بکەی. یەک شعر توانی مورد مناقشە بوود ئەڕا چەندین مانگ، بێ ئەوەیگە ئەسڵ لە نهایەت تەوافق بکەن. هەر ئەو چشتە ئیمە باید ئەڕا کڵامەگان قەبولی بکەیم کە کڵامەگان توانێت تەوەسوت ئوستادەیل مختلف تەفسیرەیل خاص خوەی داشتن. و وە خاتر ئەوەسە من باوەڕ من لەسەر مەسەلە سێوڵ یەسە ئیمە لە دین یاری بەعزی چشتەگە نمادی بەس. نمادە، مەسەڵەن نمونەی ظاهریە، مەسەڵەن یەک لە مسەڵمان بکۆنە، ممکن نیە، باید ریش داشتوی، ئیمە باید سێوڵ داشتویمن. و ئەڕا چە سێوڵ داشتویمن، ئیە یەک مەوزوعیەت خاص خوەی دیری. لە تەقابل وەگەرد چشتی ترە لە دەس سێوڵ تەقەدوس پەیا کەی. بەشێکی فەرهەنگیە، بەشێکی مەردمان ئی سەرزەمین نەسڵ ئەندەر نەسڵ داشتنەسێ. و وەختی لە جهەت تر وەتیەن، ئوشن تو ریش بیل سێوڵ بتاش، لێردا یەک نەوع مقاومەت فەرهەنگی درست بوود. ئیمە باید تەوەجوه مەسئلە داشتیمن ک وەختی هەر مەوزوعیەت دەلیلەگەی جویا بیمن. هیچ چشتی بدون دەلیل لە دەفاتر یاری ناتوە. ئەوەیگە ئیشیمن کاوڕ باید نێر بوود، حتما دەلیل دێرێ. یعنی یە دەلیل، ئەو دەلیل منطقی، نە دەلیل اعتقادی صرفا. توانی دەلایل اعتقادیش داشتی، توانی بزرگیگیش ناو کاوڕیش بردی. وەلی هەر ئەو بزرگە وەختی وەتە کاوڕ باید نەزر بوو، باید نێر بوو، یا کەڵەشیر باید بوو، باید مامر نەوت، یە دەلیل خاص خوەی ئەڕا خوەی دیرێ. و ئیمە باید تەوەجوه وەی دەلیلە بکەیم. ئیمە یەک نماد دیریم لە دین یاریا، خب سێوڵ یەکی لە نمادەگان. لە دەفتەیش دوستان ئەزیز ئشارە کردن، تاڵێ بلەخش و گاوێ خەداشتن ولی وەهاما، سێوڵ مورد ولی وەهاما، سکە بژەندی وە یاری نامە، تاکە پوختەتان نوا چەند خامە. خودان زانین پادشاهەیل قەدیم وەختی حکومەت کردن، پادشاهەیل زەمانی قودرەت کامل داشتن کە توانن سکە بژەنن، یعنی پول چاپ بکەن. ئەو موقع پول ئسکناس نەبی، پول فلز بی. وەختی سکە ژەندی. تو وەختی سێوڵ هیلی، ئی سێوڵ دە وەختی پوختە بی، جوورێ وەسڵا تاکە پوختەتان نوا چەند خامە. وە خاتریش ولی وەهاما، ئەلبەتە وەلی وەهاما کاملا اشتباس، ناتوانم چی وەلی وەهاما، ولی وەهاما، لەفز هەورامی، یعنی بچوودە یەکا، سێوڵ مورد ولی وەهاما بچوودە یەکا، سکە بژەنی وە یاری نامە، تاکە پوختەتان نوا چەند خامە. ئەوسا مەسەلەن ئەوە یادا بایە مەسەلەن ژنێ مەسەلەن موی ڕسیان، ئەگەر گەن وای بیادان وتن خام. یعنی لێردا تەشبیه درست کەی، ئی سکە یاریە نیشانەی ئیوەس، سێوڵە نیشانەی ئیوەس. با بچوودە یەکا پوختە بوود، تاکە پوختەتان نوا چەند خامە. ئەوە ئیمە تماشا کردیمن، پادشاهەیل قەدیم و یا حتی لەی ئوروپایشە سێوڵی داشتن، گشت سێوڵە لە مورین و ئەسڵا تاودا دەربی. ئەمە سێوڵ پادشاهەیلە، مەسەلەن سەفەوی تماشا کەن، حتی پادشاهەیلە قاجار تماشا کەن، ئەلبەتە ئەوە وەشە بێتەبی. منتها یە یەکی لە نمادەیل ظاهری مە سێوڵ. پەس ئیمە ئوسوول دینی دیریمن، ئوسوول اعتقادی، کە تو باید باوەڕ پێ داشتی. ئەگەر بتوانی یەک لە یاری وە تەمام مانا بی. ئوسوول اعتقادی خو دین یاری لەورەوە شروع کردی، دین یاری لە سێوڵەوە شروع ناکرد. یە دینی وە وجود، یە ئیدەی عەرزە کەی، یەک باوەڕ عەرزە کەی لە یە مەقتەع زەمانیا، یە ئوسوول دینی گەڕێ. ئوسوول دینی یاری بەر ئەساس دونایدون. یعنی تو باوەڕ داشتوید کە زات و روح بەشەر منشەیگی ئەزەڵی دیری و یەک کابل و کابل کە خوەم ئشارە کردە بی، و لە تەی پروسەی دونایدونا کابل و کابل چوو بێتەرینەگانێ، وە قەوڵ شێخ ئەمیر، وە فەرمایش شێخ ئەمیر، ئوشێ مێردان وە خزمەت یاوان وە کەماڵ، کەماڵ ئشای وە نە چشمەی زەڵاڵ. چشمەی زەڵاڵ چەس؟ چشمەی زەڵاڵ زات زەڵاڵ، یە زات پاکێکە، زات مطلقێکە، زات خوداییە. ئەو دەس وە قەوڵەگەی مەولەوی ک دی بۆ تۆ بلەورا بی. جایگە ک لە وەهم و ئەندیشە ناتێ، چون ئیمە نەچیمەسە ئەورا. جایگە ک بەسرە دایرەی شەعباڵ ها لەورا. تو وە خزمەت کردن توانی، یعنی بەشەرێ ک لە داڵگ پەیا بوود، ئی ئستعدادە دێرێ وە عەمەڵ نیک خوەی بڕەسێنێ دەو چشمەی زەڵاڵە. یە ئسوول باوەڕیە لە تەریق دونایدون تو توانی تەکامول پەیا بکەی و بڕەسیدە دەرەجەی قودوسیەت و لە ناویانە مەحو بی. بعد تو یە ئسوول ئەخلاقی دیری لەیلا. ئسوول ئەخلاقی تو چەس؟ ک مقەدەم بەر نمادەگان. یعنی تو یە ئسوول اعتقادی ئەوەڵ داشتی، بعد ئسوول ئەخلاقی دیری. تو ئەگەر ئسوول ئەخلاقیەگە نیاشتوی، ئەسڵەن لە دونایدونە نیمەکارە مینیەی. دونایدون تو بتوای تەی تەریق بکەیت و تەکامول پەیا بکەیت، تو باید ئەفزار داشتید، ئەفزار ئەخلاقی داشتید. ئەفزار ئەخلاقی چەس؟ ڕاستیە، پاکیە، نیستیە، ڕداس. ئی چوارەسە کە بەعزی دوستان ئیشن یانە ئوسول دین یاریەن، ئەسڵەن یانە ئوسول دین نیەن. ئوسول دین دونایدونە، یانە ئوسول ئەخلاقیەن. تو باید ئوسول ئەخلاقیەگەت داشتوی تا بکەیدە چراغ وەر پات، بکەیدە ئەفزاری تا بتوانی طریق دونایدون تەکامل روحی، تەکامل ذاتی پەیا بکەی و بڕەسیدە دەرەجەی لە وە ئەسڵا کەماڵ. بفەرما، یانە ئەڵبەتە خەیلی بەحسە گردابی، واقعا بەحسە شیرین بی، وەلی باراری زیاتر وەخت دوستان نەیدم. مەمنوندانم، دەستان خوەش. کاک باقر عەزیز، چوین مێوان بەرنامەگەمان ئی سێ عەزیزە بینە، وەلێ ئەگەر شەوەیلێ ترە کەسەیلێ کە توانایی دێرن بێشتر لەی بوارە و بێشتر زانن، ئیمە وە دڵ و وە گیان هایمە خدمەتتان. ئەڕامان بنویسن، هەر شەوێ حازر بین، من وە دڵ و وە گیان لە خدمەتان هەم. سپاس لە گشت هاوڕێیل عەزیز، دیارە دەوریش جیهانگیر عەزیز چیە خوار نتەگەی پەڕی، وەلی 100% حەتمەن کاک باقر عەزیز لە بەرنامەی تر 100% داوەتان کەم وە بان چەوم، چونی بەرنامە مەخسوس وە ئی سێ عەزیزە بیە، ناتوام بەرنامەگەمان جوورێ بوو خودای نەخواستە لەتمە بخوەیم. هەر کەسێک توانایی داشت لە هەر بوارێگەو قسە بکەیت، بخصوص لە بوار ئەدەبیات یارسان و ئیمە وە دڵ وە گیان هایمە خدمەتیان. پرسیارێک عەزیزی کردوی، هەر کامدان جواب بیەین مەمنونتانم. نویسای ئایا لە دین یارسان ئیوە ئعتقاد وە تەوبە دیرین؟ پرسیارێکە عەزیزی. بەڵێ. خواهشەن ئی پرسیار منە حەتمەن بپرس کە جواوی بیەن. بەڵێ. فرە لەزەت بردم لە فەرمایشەیل کاک حوسەین خەلیفە. خدمەتان ئارزم، فەرمایش کەێ: تەوبە تەوبە من، تەوبەێ نەسووی وە ڕاس تەوبە من. دەوریش زەڵفەقار فەرمایش کەێ. حەتمەن بەڵێ، تەوبە لە دین یارسان هەس، چوین ئنسان زاتەن جایز الخەتاس. دەوریش نەوروز فەرمایش کەێ: دڵ خلتە خاڵس بار دوتایی، شەم و دو داخڵ هەرچ بخایی. مرغ می‌زند سکه بر شاهی، حرص نفس کشد پردهٔ خفایی. ئی حرص و نفس ها وجود بەشەرە، یا دووارە فەرمایش کەێ، دەوریش عەباس کرنی فەرمایش کەێ: خەر حرص و سەگ نەوس ئیمان بەچەی پاک، دو باز یە لا نە دەوری یە لا. هەر سێ ساحب حوکم ماوا نە یە شار، بەنن وە زەنجیر ستارەی مەغار. یانە ها وجود بەشەرە، موقع ها وجود بەشەرە تەبیەتەن ئێرادگەل و ئشکاڵگەل و مشکڵاتێگ پیش تێ و تەبیەتەن تەوبە تاسیرگوزارە و حەتمەن تەوبە لازمە. مەسەلەن دەر مورد سێوڵ کە ئاغای ڕەجەبی و ئاغای خەلیفە وە ڕووشنی و فەساحەت تەمام فەرمایش کردن. وە نەزەر من خو بەرداشتە دی، بەهەرحاڵ هەر کامان قەرار نیە گشتمان هە جوور یەک فکر بکەین. بەرداشتگەل متەنەوع بوود دەر مورد ئەسا وەکو یە مەوزوع ئنسان داشتوو. وە عەقیدەی من، وە نەزەر من، وە بەرداشت من، ئەگەر ئنسان وە سوورەت سەهوی، نە وە سوورەت بەرنامەڕیزی شدە و یانە، اشتباه لە سنین ئەوەڵ جوانی اشتباهی بکەی و دەس بێ لە سێوڵی و یانە، بەعدەن بای تەوبە بکەی و لە نووە و ئەجازەی پیر ئەڵبەتە جەو سەر بشکنی، من فکر کەم شاید دە دەرگای ساحب کەرەم قابل بەخشش بوو. هەرچەن دەلیلگەلێگ بەرعەلەیەیچ هەس، وەلێ خو بەهەرحاڵ، ویشە زەمانێ کە شەمس تەبریزی لە دەمشق دیدار دێرێ وەل ئەوهەدەدین کرمانیە، یە سری ئێرادێ لەلی گرێ ک تو ئەڕا چە ئەو قەرە زاهریت و فڵان، ئەویش فەرمایش کەێ: زان می‌نگرم به چشم سر در صورت، کز عالم معنی است اثر در صورت. این عالم صورت است و ما در صوریم، معنی نتوان یافت مگر در صورت. ئیمە چایم عاڵەم زاهرا خاناخا خەتا و اشتباه و یانە پیش تێ و ئەسڵەن فەلسەفەی دونایدون هەر یەسە ک ئیمە ئی خەتا و اشتباهاتمانە لە ئی فەرایەند دونیە ئسڵاح بکەیم و دوارە بیمەو قەترەی زەڵاڵە ک بچیمە ناو ئۆقیانوس ساحب کەرەم. دەر مورد عبادەتیش کە ئاغای ڕەجەبی وە ڕەوانی و ڕووشنیە تام و تەمام فەرمایشی کرد، شێخ ئەمیر فەرمایش کەی: کاوەی من خاسەن، نە سەنگ نە بەردەن، شفاخوایی سڕ دەرمان دەردەن. پەی چشەن کاوە نە سەنگە خار بوو، ئامان و لوان خاتر ئازار بوو. کاوەی من خاسەن نزیک وە نزان، یعنی نزیک وە لاڵە و هاوار و لاڵەی بەشەرە. کاوەی من خاسەن نزیک وە نزان، وە ڕووژ تەنگدا وە جەوزی ڕەزان. مەسەلەی دینی، ئیمان وەل ئێتقادە فەرق دێرێ. ئێتقاد یە سری دەستورالعەمەڵ و فاکتەیلێک هەس کە وە ئیمە دەستور دریا و بەڵێ ئی کار ئەنجام بیە، ئەو کارە، ئەو کارە، ئەو کارە، یارسان یانێ ئیە. ئەگەر ئی کارەیلە ئەنجام بیەی، یانێ شیعە، ئەو کارەیلە ئەنجام بیەی، یانێ سونی. یانە وە پی وشن ئێتقاد، ئی دەستورالعەمەڵگەیل و ئەنجام یە سری فەرایز و یانە وە پی وشن ئێتقاد. ئەما ئیمان یە ئەمر ئەگزیستانسیەلە. ئەگەر ئیمە سێوڵمان موور بوو، سێ ڕووژە ڕووژیش بگریم، تەمام ئەرکان یاری وەجی باریم، نەزر و نیازمان لە گشتێکی بێشتر بوو، هەتا کردارمانیش فەوقەلادە بوو، وەلێ تەعەهود قەڵبی و ئرتبات قەڵبی وەل ساحبکەرەمان نەیاشتویم، ئیمە ئەسڵەن تایفە وە هساو ناتیم. یە ئەمر ئەگزیستانسیەل و وجودیە ئیمان. ئەگەر ئجازە بیەین، ئەو باسە تەجانوس و هەمخانی نەزەریات فیساقورسە وە خدمەتان عەرز بکەم. بفەرمایید. فیساقورس دنیا وە پەست و جیفە زانستگە. شێخ ئەمیر فەرمایش کەی: جیفەی دنیایی فرە کەس وێڵ کەرد، شوون ڕاسشان وە قەڵەت ڕا بەرد. یا مەسەن دەوریش فارق فەرمایش کەی: جیفەی جیفە دووس، سجدەی جیفەکەر، دی باقی نەویشی. دوارە فیساقورس وە ئەو تەریقەتیە معتەقد وە پەیڕەویە تام و تەمام لە ئوستاد ئەعزەم بوینە. شێخ ئەمیر فەرمایش کەی: بگیرن دامان پیر سەرەتان، نەوا بووەر و گورێنە بەرەتان. و ئیمە گشتمان زانیم کە پیر چەنی لە دین یارسان و لە بەین عورەفا ئەهمیەت دیرێ. حافظ فەرمایش کەی: قطع این مرحله بی همرهی خضر مکن، ظلمات است بترس از خطر گمراهی. خضر هەمان پیرە. فیساقورس و تەریقەتەکەی معتەقد وە ئتحاد و یاری بەین برادەران ئەو تەریقەتە بوی.